لو من تجي تقاحيفهم صباح نكون عنا مكرنا قبل عناي سلازي اتي ميديا خعنو زمص خنعنو وينا قد بساتن احنا خنعنو وينا انت اتي ميديا غنا قارسنا حجي جمر زلو غنا خنطقمو لنا سقامو وانا نري تراي زبل حيزنا انت اتينا خا بقى خا فقدف ولا حنت قنطاب زحشون يبلم الجون تشافافنا خازلخا بملؤ كله تتفلطو بزعبا جنبار دي ابنو من يخبل ايكلني سمعوا ما يزب زلخو حتى لكم ونحتتوا سبسكرايب كابا صحابنا وقال ما لازم نيرو بطعمي هتحفر لازم وخا حلفنا زلوهم امريحنا زلو سبات قال نحر كوينهم وا قال نغير تقبر لكم نعخم كتقصلوا نحر كوينكم سي نتهم زي كون سبات سي محيكم كتوصوا مالكم ስለዚህ እዚ ዝብሎ ዝነበሩ ኣነ ካብቲ መሪሕነት ኣይመሰለንን ግን እቲ ካሚካዘ ምዃኖምን ይዛረቡ ነይሮም እዮም ንሕና ካሚካዘ ምሳናይት ብልዳዊት ዋዘደ ገለመን እንዳበሉ ነይሮም ማለት ስለዚ እዚ ናይ ብሓቂ ውርደት እዩ ውርደት ከዓ ነቲ ግንባር ናይ ውርደት ነቲ ደንበ ፍትሒ ከዓ ውርደት ማለት ስለዚ ናይ ብሓቂ ዘሕዝን እዩ ዋ ገለ ነገር ትገብሩለኩም ማለሲ ከይድዲ ቆሓይቶ በቃ ብንጹር ትግንባር ብንጹር መልስ ክበሉ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ኣባኹም ኮይነ መሳኹም ኮይነ ዝሓትት ይኻ ዘሎ ሰልጠነ ወፂኤ ወይ ከዓ ትግንባር ክሳይሉ ከምዝናትና ተሓሳስባ ዘለዎ ሳይኮነ ሓትት እዩ ዘሎ ማለት እዩ መሳኹም ኮይነ እዩ ዘሎ ስለዚ ነዚ ብቀሊል ክትሕዝዎ የብልኩምን በቲ ዝገብሮ ዝነበሩ ግን ኣነ ሓፊረ በቃ ናይ ብሓቂ ይብለኩም ኣለኹ ሕፍር ኢለ በቃ ምክንያቱ ሰብ ወፂ ክፀርፍ ኣብዚ ባህሊ ተወሲዱ እዩ ኣነ ክፀርፎን ሰልጠነ ወዲ ክፍላይ ንሰልጠነ ክፀርፎ ኣነ ክፀርፈኒ ገለመታት ዝስ ብባህሊ ቢክሰብ ብግሩፕ ደረጃ በመሪሕነት ደረጃ ከምዚ ግን ሪና ኣይንፈልጥና ስለዚ ኣብዚ ኩልኩም ሓሳብኩም ሃቡ ሰላም ኢልና ኣለና ካ ኩልኩም ማል ዓዊታ ማሓሪ ሰልጠነ ያ ኩልኩም ተሓይቱም والله نابت مدب تخيلنا انت هيدنا زلني جزاتات وسني ريتو حزب دحات قبرت خيلها مالتي يا طوالي حنتي حتى حتى حنو حيتو إذا ما هتفي أبزي حيتو عركيسي كمتي أب جمار كم زلها متن ما هنز جبر زلاسي ما هاتم نورمال سبات ترى عبارات جلزة يكون مريحنات يوم بجس كمي خاطري أنا زين أجرزي هوتيل ودعتي حبشاوتي نا إنديانا مريحنات سوق بتي ولا بيت مهرج يروح حتى لو خلي تتكلم صراحة حتى نتن من الله بتي كاميكازا جن بجمبارتي أفلوت أزلوي بنا أوفيشال فلوتي سمع أبا حنسامة أبز حالة كجرة مجلس يوصل من ده مجلس وسيم أبز حالة كجرة بيت نخلاش مجلس زعما جاتهم ريدرو انا ان سبسكرايب كل مش جمهور امنات ميديا امس نقفكم مجلس وسيم ما خلاش مجلس مالتي بزعما كاميكازا ولا بزعما والكوين يكون كاميكازا وكنتم دعرونا حدا يوم ولا بعلكم زمسكروا حدا نبعلو تومي كاميكازا نبعلو حدا غابتهم ابدعرونا نطف حدا غابتن كاميكازا حدا غابتهم راح جنبار ولا صحفيهم فاهم مالتي مدنقار كيف تر كم زبا جنبار ولا تقدر زعينه حدا خلو بشم غيار قال مالتي بعلاته من حدا هاي لم زمسكروا لي ياخذ لك هذا المناسي وغنعنا هنزارس لزقباي هو لا تايري زلو تفتاوي انا حاجه عجب بكو كم كحيتو حدا بتي مريحنا ديانا خطا كم كحيتو بتي كاب حبرتسبن كاب ناي قالسي بحدنا وصاي تقبل زلفاتات ايقبلني عقوي ولا تلزغلف كوي نعو كل جزء زفنا سبت أتي تقبل حبشة وناي تي بابليك كنسالات كن بقوله زراي لو قبل زخدونا كنا أتي كاب حبرة سبنان كاب بحلنا وسعي خالد ترجع مزر حجي دول والله من الكاس خالد وسعي انت ده هليون عو عنده بي عجب بلو حجون عجب بس زقبل كنسالات نايت سوشيال ميديا كن بقوله سايد زلزلة سنتنا 5 سنوات حنا فايكم كان أو نز للخير نتذكروا هذه بقو قبل ما نستهبها سلزة تعاطى في ملسناته هون يغلي كأوة زاجن كم حبرت سوى زاي كم هايمونات كم كبرتات وزاجن
حجة صراحة كل جزء عقب زبلة عطوه بخمو بهية مالتي أتي ناي مجلس زبالة كأجن الولقاويان سبات مريحنا تبدي بيت مخري باكلاش مجلس زلون تقولهم تبو وين دعرونا أنا زي ناي تويتر ولا حتى إنفورميشن يبلين تويتر ونايب توم كاميكازا جن أفرطو خمسة بلوم أبايتو هون بيت مخري أفرطو خمسة بلوم يدفن لفون توم دعرونا عندهم تزاريبهم حراي دعرونا غير كاريو ابز حلف غيزي خا ما خراش ماقلن دعرونا يماوصيهم له دفت كاميكازا الحال كم دلي تاريو براحت جمبار كاميكازا لك نغيرك يبعلتو من الكو مالتي ولا شو مون تومي كاميكازا يزلو حجي بدعرونا وريو ابز حلف غيزي نجي دعرونا نزي اتوم يوم مغلص دغاف اجي ما خلاش ماقل اوصي لهم حجي خمس خبر خلو سلمتاي ما خلاش ماقل مغلص زي وصي نزي بتبعات كتزاربوا لتفضلو يناتي حتو فريح والله انا زلخو غوغو فريح وانت خبراي سبكنا تنخلينا انت سبكنا تنخلينا حط له لحم حطك أصبو تفضل تحن قاعدوا أرحل زبل سبع يكون دلاين مثلاً بريسبكت أنت زاريبا جنبارين هرم سن أبزغال شيء وقتي تو زمزن يلا وقتي تو لايسنس شيء وسوون يلا بناتنا دلاين أقدر بلغي زي فريحون ما حد حنق دفع ما تفرح واحد هاوي أبز حالفتي إذا ما أخلاش ما قله نزوم حجي كالقصولهم كويزو على دعرونا نزيعاتهم مسي ما قلت صوتي لهم إلاك كم زي لهم زي أدب زي سنة مقبرة وقبر خلوا كما أخلاش ما قله ما قلت خوتي يقبون يردوا أي نبورن حساب كابزيا أنا نزياد بهم دايك ملسا يخل تفيق بكتما خا كسن ثلاثة تقريب لهم لا تخص تقبلهم مجلس خوت لا يقبون ناتك حسابي كويس لك أقدر فون كتما يعلو قبرون أنا ناتك حسابي من الوقت سلام مجمرة خلقاتكم كان هيك سطني اندار اخي تخرطات ساعه تحكم خزاره بلا دليل دفوخه بقى بورقه سب درجه اخر ነገር ካሉ እዚም ካሚካዝ ገለዝ ባህሩሲ እቲ ቪዲዮ ታከባ ቢልካስታውን ካን ኤፍ ቢ አይ ዝተረከቦም ንምታት ሓደ የሎም ዘለኻ ድሕራብ ከም ዝበፅሕ ካሲ እከባ ቢልካሲ ኤፍ ቢ አይ ዝተረከቦም ምስ ቪዲዮም ምስ ዘረብኦም ኩሎም ፕሮፋይሎም ወላ ካሊ ኩባማ ወረገ አቶም ወረቀ ዘይብለ እንገር መካ ተረክብ የምስ ኹባሓቡ አነ ኮዛ ኮዛ ብለኩም ዘለኹ ኣብዚ ንኣخر ነገርካ هيوت كان حجي اسمع حجي ايدن قصلو مني انا سغا حجي بزح انداش مغير اندي زوم بفلاي ورقه زي بلون كاميكازا ناول اكم زي عينه زي سنه مغوارا وتوافيرم زلو اي هاف نو شيت بزعبازيم دنگاصون ايكلون بحجي رجع الله منياتو ديغو تفار مالك هو انا ودو بقشكر بحزن مو حسب ابزي نحس حزب بحال يله اسغات رديخاني اوكي خدانا ببناتنا واغا خفيلنا ابز خونه ساعه زي مسمع تغيرلو بمكببار كانتنا منقد حزنا نخيد لنا حجا مدففار نحر مصيو ردي ختنا حسيو ليلن اكا ابيد كان يمزلو انتي سباي اودي قسي بتري بك خونه خوستا غبر ختبلني اطرنف ابنو مس بروفايلهم كين دولا لنا عبوشتي خرخ بك اف بي اي نعي ابزي مصيوم نعي انترف غبرني زحتتنو لو بدحرو غير ነገር ተጋጥም ከሃ በዚያ ረኸበና ዝበሉ ቀጥታ መስመር ከራኸበካ አረክቦም ሽዑ ተረዲኻኒ ተያዝ ወደ ተወልድያ ድሕር ምክብባር ተዘየለ አነ ማዕሮ ኮሜ ዝኸይድ በቃ ሰብ ይخبረካ ተخبሮ ፍልል ያህሎካ በትፍልልካ ጼርካ ትኸይድ ካው ሓሊፉ ናብ ስድራ ቤት ካና ወርቅና ባኻ ገለ ዝኸይድ ኮይኑ ኸይድ ካረክቦ ደውል ዋን ፎን ኮል 5 ሚኒት በቃ ታ ኮኔክሽን ክቡ ኻይም ባ ኢሜል ትገብሩሉ ካው እንደሐራቱ ስራይ بعلم كوين بعلم من هنا كاميكازي انا شمنا انا خوستو كاميكازي بحر قاليلهم زي تقعوهم زنالفلفو فيديو خفيتو مالو اسي تركبهم ما ازكو قالسكوي مسي قدف قالسيو حجون اعلام هذا قالسكاون كان قالسيو تودا سلازي نحساي تكبرلهم انت تتوبلون كا نزيم ارمراي اري بيركا اف بي تركبهم بدهرو كان نزيم عبيت خبلهم توتبهم نزيم عبيت تاديم تاريخ لهم ريال لو تاع قالس مالت حلو الله وسوسه تبع خاصاتهم قلت رديخاني خاب طرحنا بصوم فيديو متحاز ندحر كاب جمروا خاب نتقالسنا ابا منزرا ندحر قيرمو بلم انتم عبيتي كميدا خفت كلمه ندو بلم خطكتم تاديم تاريخ الامي هذا زغبروا نغير على خبا خافري
ተተኸባበርካ ተከባበር ኣነ መጀመርያ ዝግንባር ዝበሃል ከምዘሎ ማሕስቦን እንዴ ገሊኦም ግንባር ኣሎ ዶ ገለ ዶ ባይቶ ገለ ክብሉ ኩሉ ስሓቅ ያኒ ረዲኻኒ ዋጋ ይብሉን ኦልሬዲ እቲ ዝገብሩ ነገራት ኣነ ይቕበሉኒ ካብ ቀደሙ ተዘይኮኑ ግን ኣብዚ ተበፂሕካ ብለካ ኣለኹ በቃ ንሕስያ ትግበር ብለካ ኣለኹ እዚኣታ ኢዚ ታኻ ንዓባ መልሲ ባሃበና ንዓስኪ ታሪቱ ኣይተበሎም ባዕሎም ፈልጡ ኣረክቦም ወሲድካ ትውዳእ ኣነ እዚኣ ክብለካ እምበሪ ርእቶ የብለኒ እዚኦም ግንባር ዶ ገለ ከም ዘለዉ ሓሲበሲ ሕቶ ርእቶ ናይሂበሎም እኔ ኦልሬዲ ጥፉኣት እዮም ተረዲኻኒ ቃርሶም ሸጦም ዝበልዑ ሰባት እዮም እዚ ኮይኑ ግን ተኸበሩኻ ክበሩኻ ተዘይኽበሩኻ ግን ወዲ ሓዊ ቦይን እቶም ዓበይቲ ስጥሓዮም ብውልቂ ተመፅኦም ብውልቂ ብገለ ተመፅኦም ገለ ናትካ ሚድያ ይዓቢ ኣብ ምፅኻ ሓመድ ግበሩ ኩላና ክንመፅእ ኢና ናይ ዓለም መስሓቅ ነቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ ካ ተረዲኻ ስርዓት ገብር ኣይገብር ሚድያ ከፊትካ ተዘይኮይኑ ካ ጥራሕ ንስኹ ተትርፎ ትኸዲኻ ኡኡ ስጋዕ ዝብሉ ክንገብሮም ኢና ብኣምሓርኛ ገለን ብመደብ ኣብቲ ገዛኻ ስለዚ ንሕሳይ ትግበር እዩ ዝብለካ ኣነ ካልእ ዝዶ ከምዚ ናይ ምልምማፅ ክስታ ይዛረብና እኔ ቴንክ ዩ ሳያት ይሓፀር መንገዲ ثانك يو والله نعلد نقوله قدر على ونديو تم توفار زهدو بزعواتهم دينغاتون أكلوانني تكفار جبان كيري تادم خاده ولا هذا زربان فخران تدلي كلن أنا حجي نشوف خاليو زربان نازل لابزي باندن تايو نسات زياتهم محيطات ويكات لاقتنا إذا ما خلاش ما قل جبال زي حقاوي جروب نعطيه ماشي بحزب زي تمرجو ويكا بيجان مراحتنا بزخونا نبغوائنا قال خساقورنا ندقفهم زنبرنا سبات مالتي جاتهم أنت بالزوم تلاقتي سلازي أنتو بي كحيتو دا كبلاي دلين بر جاب تبعت خزارة بلاش قبو يس كمتي أبز حالة جيزين عاتو مجلس زوجلهم حجون رايدا ومجلس خوصولهم يزقبا كبلا يزقبا بر كتما خاقلن كتما ينابا يقدفو كتما ينتهي قبل الله خوب عليه فلت زعباتهم ما خلاش ما قال لي ستريت استزاربنا يو زعبهم خلاص ستريت رئيسه تبدا امبر زعبانا كتما يكون ولا سمين امريكا ما قال مغانا فلت جنرال جن تزغير كيدي ما خلاش ما قال له بزحاله فجاه ما قال خوص قال لهم يقبع نيردي حدا ندحر شعوتي حج خوصو ايكول نديم كلته ابزي ترى حاسين في ريتها هتب زقبع في ليفت رايت قريتنا نجي جن تبعتي حتى في زيك العالم مالتي زي وانا حرنت كات كون عليك كست خمسة خيبلني كست خمسة خيش مو أخذ فيديو بالك ريتوريتي لو ما أبزين عند حريتنا ما هاب إذا سكفنا خوينو سكما الله غير دريانة مالته أبزي كان عندنا تبعات يمكن لنا بخالص anyway thank you go ahead with the fly ولا حجسي نتاه نجار كل لهم تبلوا زلهم بري أزي دايركتي مسكين بارزة تحز نجار الله زم سازياتهم ما هو على وانا صحافتي وأبالات ويكابتون ما خلاش ما قلنا نتحر دا خوينهم زي كوني لهم زقبر زلا نجاري انتاي حتى سلاد حياتك نعاخان مغنطال وين عاخان عفان زقبر زلا نجاري وايخم ناز نجار زي ستايت قبرو زلهم أبي نواهاسك يا سلام كلهم بحبرة لعلم تحت اللهم عليك أنا قا انتايديو زعب خايو كلبين كسكاندي بعلو عبيوم تما يسمك أخا حقرون لنا بتعامي خا شيء مالتي كلاي أبجاني محري سامع كم زلو قلز بهالنجاري لن مرة هاسينا عنا خا حوي ود عدي ود حتني وكم زو حليفة دخوبة قلدنا بالكا كساب تفير خيد سقاب نيو خيد مالتي سقاب برايفيت كا بيوت كا كله سي تحرز ما تسهليو بفلاي أنا حابة هاي أنا مير اللي خدغي يا الله كيف تزارب ضفا ولا هاردك مير عين لا يا عيد منني ملا سنة دحر صراحة الله ودخ بلايك كما هي أو تيرين لما حاوده متى هتقول فادي سوري ما قالوا فريش ما قالت قدر سوري يا ريتا بقوم سلا دبلنا نصاوتنا سلطنة هجنتا يخبل فاينالي أنا متى سامع
أبزانا يا محارق بلا زنبري مدنقات زي بالله مدنقات زي بالله مايتي كاب نبل كوينا أنا حجنا أبنسي دارقا 50-50 سامع من السلط أنا خابت ولا نسو بورك و زخي دمر زي دقفو يغون نزق أرسي واقا زخفله نخندي سوا زعبه بتفلاتنا نسو بسالو سالا زقبور يوم تميسيهم لحخرو زلون مريو زلنا مالتي زمان نمسحتو يلن زخلو أكايدا نخدنا برناسي نسو كلان سايع بيوا مالتي نحر برايفيت كاي ترف زلافات متيجين أبجانا يمحار زبالها أبات راينا السامع نخد قدف أبتطقو زلوسي ولا بزلو خرخا خبالهم خد جرماني هالو هولاندي هالو بزي قدس أبزلو خوين خرخا خبالهم خد مايتي إذا مدنقات جلس كترف تراي زلو نعانا زهاسينا أنسي ودعدي ودحتنيو أهلي فلوخيبو قلن دابلكا استرايو زهاسينا زلو فاينالي أبتاع زلو أهلي كم بالمايتي كب بفيديو مطلو ولا عقب يا حادث عن ساسي يا أتو يسحب تبرمو بقى حسابات كخاي بلهم نزلت أنا زلف زبلة يديبوها نوت جاجي لهم تلكامس تما يسمع الجيبهم هارمو يتصرفوا يبلوها قال ماليسي أنا أقوم يا خبز دلي يعني لي أبداني محارز بلاجين فاينال أبداني محاري بالطعمي مساعة مفتاح يعني لي اوكي ابي قبيلة نابخ مثلا كاسكو تزاريبي مرحبا سلام ودك بلاي كلهم بزر لهم حوات سلام سلام باي ذا واي سي قالسي ترسعوا سلاماو السلفي ناي والكسبات كوينو نو من يوم كامي كاريرو والله قودي ناري إنايو مالسي أبقى قالسي كام زي اللوم سي تأكيبون كندي زي ساعات نحادة سبني كزاربوه خلهم ناي من أجندة خموهانوس المهم زي تفعلنا ويتسحت ناي مثلني حتى سبك حتى تقوله كانوا يزيهم ناي والكسبات سي كفلت وزدليو قاليهم كا identity crisis دلهم قاليهم كا أنا يا سكوفات هيجدف إيوم تزي تردهم يعني زحزنا مالتي كي تردهم زخورو زلهم صباح نجهو خاء أبزخوني باي ذا واي كاب أمسي قال سبات أنا زجر مني مالتي ولا قد محجز قاتم بيرسونال سي أبزغ ألسي أب شجر زوار كونيرو ما بسرو بيت أب كالي واجا زخوفو لوانيرو زيهم سبات نزيهم نكوت وخلهم حاجات كم زي نبره فاميلي فاميلي انت زي نيروم انت زخون ودب أمسي أبقون أم ويفتي نسوم زي اللهم عدي زي نيرو انت زخون سي انت عينة واتعتات وانت عينة شجر مودو نيرون قليت أميهم سلازي السخاء اوكي حتى كله لو حقي كله لو حقي قرنا نخد مالتسي انتاي مالتيو بعلوم كزارب تانيحهم تماليسوم لومي كام زعانة زرباتاتني كزاربوا خلهم دحري سعري ايطب كله مالتي سلازي خافت يوم تقليهم مجمريا اوكي نحنا خمتانا مجمريا زبلنا يندينا اوكي توم دحيرهم زبلو دلو بعل سلطانة مالتيو سلطانة سين ايا قحتي تكله حتوتات نكملسو قديتاين دحر ديت ماليسوها عاد سرعتي قدت انتاي دو غيرو واي تحتت مثل كاي تزارب سؤال كاين تخير كاكو سرعتي قدف كاي تنكفكاني دنين كاين تخير كا مالتي اوكي جوج حوا 100 قبر تخفتو كالو ناي انتجم يا سرعتي قدف اي تزارب يبلوها اي تحتت يبلوها زحتت كايو اسلامين تخوينو دعيس جهاد يبلوها كستان انت خوينو عقامن دينيزي قومال عقامه يبلوها بكاكا بهاجر يوصوها من النتكاي حدوها زي النتكاي حدوها نبكالي انت شمو يمزبلوا مالتي اكزاكتلي ابزا زر عينين السوي نحنا حتى مسحتنا نحنا هي قدفتو تبهلنايو و 65% 70% بارجن حمد سايلنت غركاناتو ملكعناتو كدان غركا زبزب كتب كلها حتى ضد حتتو كا كم زاز غبرو من دحرا اليوم سي ناي من اجندا ازيا بحصرو نكاميكازي ترح زي كونه نايتا جنبار
بقى ناي هيجدف يا بقى تمرحنت تمجي هيجدف يتجوي زلو مالتي this fact I don't know بعد سلطنة بعد هذا سلطنة وين تفلتي هذه نجار زي مالتي أبا نورد يبلو عند حرا اليوم نورد يبلو عند حرا اليوم وردهم أبو زر نبرهم زك على سوزن نبرهم واجز وخفلوا زلهم مع التاويد يسروا عند حرا اليوم أبساحل الدسابة تفتروا عند حرا اليوسي نابي نورد يبلو والله بعلم بأفهم كمان يمسكروا ويم أسياسين أبي أحمد سيبا أسيب اللومين يبلوها وأسيب اللومين إذا أسي عندي نت يتخيل الله عندي نت كم مهنا عندي حرفة لتكون وحسن دحر ده بلاد سابا نبي يمزور دوسله نبي يمزخر دوسله بزتات حطتات كحطت كله حارس سبك أنا كم زعين السلام وسلف زجبرين دحر الليو وأنت كم مهنا تفلت واحد تبغركم مالتي سلزين سلت أنا أجوها تمالي أب ميديا هاي هافلت كايو أوكي نسخاي هافتيركا زاجن باردو whatever زبلوا زلهم مالتي كم تحجي فيلي زبالة وي فيلي ندل كويني تسمعني يكونن حادي كلهم حادي منعي أفتي جنبار زلهم مرحنت ولا توم أبلاتن كلهم حادي انت زيلة مالتي ما عاد بجرهن يتات اللوم يوم بجرهذا أتونا بحق الدليتنا يكالسي زلهم ماني سيات كم زلهم يرد عني جين أفتينا كاز ما زيدو ولا زبلوا زلهم من أم مرحنت ناب جنبارين زلهم حادي يوم مراحيهم حدا عينت أكيد اللهم حدا عينت أجواب اللهم ممكن نجيهم نحنا برجن حمدونا ندابلو برجن حمد بملو ثناتو سعر زنبرم دبلو زنبرم ناتم حبري ناتم حيلين كله ناتم انتي شو ما أسيدهم سي كم زجرهم نخوض وخلوا ممكن حطتات كحطت كله فانيسيات كم زجرهم داونز جوبروا عند حرا اليوم نحنا هنا حيلي زلنا تبرجن حمد ومالت معبل مالتي بزحات مالتي جنبار مالت كاوحود مالتي كاميكازة تبهال زلخا بك حدا ناشيفتا جوجوليا مالتي سلازي ندحر دا حطو حديدكم كم زك تبهال ندحر دا هونكم تمالي نهل مساحتكم زقواي زنبرهم منسيات سقع حجي دفردو من زكسسو من كسوم زيت ودو معات مو بعل بجون بلاكتم عبايته كمان ساب كدمت زنبرهم تسمعوا مالت يفلطو سلا زنبرهم ناتهم شجر يسمع الله شجرهم دي يسمع معات منسيات الله أبلهم زبلوا لهم من يوم الزوم من منتاي حق سلزي الله بقى حقا ونتين سلزي بلو يودي حتى تزلو سلزي إنه زي بعد ما يصير حدث بنتاي كبل دليل وأن نفسنا نوكلنا يقد حتى الكايل لن تحطوا نجري بالكان سؤال كتخيل أنت كيد أنت زي كيد كخايت خلنا نوك مزبها النجري يلا يا سواء كل هاسي دم كلبك بحال كل سنتاش ما يجبرين يسبات ليستيا بعلامة خطك ألس كلها أبسين كلنا له مسوقت له عوات له بزح نجري دله زي نجار زيني كله نجنبار تخبو جن نتأمن له على منبر دي تأمن له على ما نجنبار يتخبونه سلزين زي كأ ناي بعلو ما يكونن كمان نحنت ساعات ما من ناي ملوي معلتي تأكبوا من حادث سب إما كان سألت أنا أوكي نو برسس حادث سب يد مسلم حادث سب يكونن نسوي فتروة تزعبية ميديا دلو أبرجن حمد يخون أب جنبار يخون تزل عليه أبركيتو بيتو أنس مالتي أوكي ملو جيمس جاكات نيرو دسلت أنا يسوه تردي أوكي تردي أو يس it doesn't matter جين كين دزي تقالي سون كل ربعيناتهم زي تقالي سوقين أي نبرن كوي نحن أنا كون فلتنا أنا وابينركم أنت تفلتكم كمان بميديا ناتو يتفلتكم بينبركم يا أنا كمان سيفلت يعني سلت أنا خمد ملس نمنتاي سب بجرح زخدين بجرحين شرحين زخدين أجندة ناهي قدف زخيدين نابو كوينا مفتك إدميت كوينهم أتألميت كابولو زبلوا زنبرا من سلطنن حدا كم زي كونا أنا وين كدم حجوني زاري بنيري يا أتألميت كابولو كتب لهم تاني حكا حطو كتحتت كلها ديت من لسن دحر داهم كا قنبح لدابل كتخيدن دحر داهم كا أجندة ناهي قدف يا النزي أنكا كساد من تلكا نايا يسلطان زركب زبلوا زلون كا أنا كنقرأكم مالتي أوكي يقدف وان سعير كايخا نيمين خام كيس نايمين كيسادي خاخن من الأب سلطان كتمتسي زي وفيدو تبهال مالتي يا نايمين كيساد ناي يوم دي لايت فتحي دو سعرو زنبرم دو سنكلو زنبرم قال سيناتهم تشويخا بارتي ناي هيقدفكم كا مسارحي ناي هيقدفكم كا تزعب يا ميديا تا داون كتقبر وديبكا نسب نافزي سرير كان داون تقبر زلون زي سلنزي تفلطوا دلكم بقلت أنا بلون وتحت زلهم زي الرأي دكاقتي هيكون التزاربهم وين كي تردوا نايا سب زملكو سبات هيكون كن كيد زلنا كن كيد نتحدى هنا إذا فاكت تخيد زلا حطوتات منك ملسلك أنا
ወይ ደይፍለጥ በቃ ወላ ሓንቲ ኣብ ሚድያ ደይፈልጥ ፖለቲካ ደይሳተፍ ኣብ ዓለም ኣሎ ደይፈልጥ በቃ ኣድኡ ዘናፍቕ በቃ ናፍቕት ናይ ዓዲ ዘሎ ቁልዑት ዲና ንሓትት ኖ ሕቶ ከተሓትት ከለሃ ሜን ኤግዛክትሊ ዝምለስ ኦኬ ንሕና መራሕቲና ንሕና ፈጠርቲና እንዳበሎም እዚ ቃልሲ ደፍርስዋ ዘሎም ትማለ ብ10ታት መቂሎም መቃቂሎም ሒዞም ዝኸዶም ግንባርካ ከምዚ ገይሩ ኣብ ክልተ ከማን ክምቀል ከሎ ንሓንቲ ግዜ ናይ ኣብ መንጎ ዘሎ ፍልልዮም ንዘይዛርቡ በዓል ውፉ እዮም ግደፉ ኣብቲ ታሕቲ ዘለዎም ክፍለጡ ዝደልዩ ኣባክ እንደኻ ደይገበሩ ክፍለጡ ዝደገለ ክፍለጡ ዝደልዩ ገሊኦም ከዓ በካ ብገርህ ዝጓዓዙ ዘሎም ንሶም ኣይኮነን ያ ስለዚ ኣጁኻ ሰልጠነ ስኻ ኢኻ ፍልስካ ንስኻ ኢኻ ክትግልብጦ ዘለካ ማለት እዩ ወላ ሓንቲ እንታይ ተኣኪብካ ኣብ ሓንቲ ሚድያ ይምፁ ገለዮም ወላ መፃፅኦም ከማን ከመይ ገይሮም ክገብሩ ከማን ኣይፈልጥን እዮም ኢኖ ኣነ ብጣዕሚ ሓፊረ والله العظيم انا بتعمل حافره بقى سي امين تايدو خاطاب ترانك ناي ماكينه دي خاطو من تاي كاتو ستا اكيبوم سي ناي حمشت شدشت قطمتات ناي حادثه مولوي مالت ناي حادثه قبل كل زيدو قالسي زبحال زيدو محرته ناي جنبار زيدو ناي تكامي كازه تبلو زلهم زيندي علامه دحاتته هيقدف كتب له ندحداهم دحاتته 24 ساعات تاكيب كان هي هيقدف راسعكا ناي حب زعبه ناي حادثه بندحدا خوينو كم دي ساعه سعركم كم زلكم بنفسكم تمسكروا لكم يا ثم مسكر مالت زي مالتي نحد سبت نعقو ندحدا هنا زي ربح ندحدا خوينو بقى كم سب ديت قصرو ندحدا هون كتزارب اي تزاربلون ها 24 ساعه تزارب ندحدا لها ግን سعيرو كاي انا እዚ ኩሉ ግዜ ዝዛረብ ማለት ምስምሉ ገጋታት ሰልጠነሲ ካለ አይ ብዕራይ ዘይብሉ በይኑ ይጽመድ አነ ሰልጠነ ትራሄሪ እዩ በይኑ ይጽመድ በቃ ተጎሪቡ ገለመለ አይኮን እንደመጽን እሱ በይኑ ኮይኑ አፍቲያና ሚዲ እኩ ፊሉ በቃ ወይ ይብለካሎ እሳሃ ግን በቃ تابلكم بوشتين وشاتون تأكبكم حوت بلالهم كلهم سلذي سعيركم مالتين حدا سبسيك تأكبكم نسبينكم من لتلكم من دحرا ليو نبينو نسلطنة هرمو من دحرا نسلطنة خبينو يهرمكم من دحرا ليو سعيرت مالتي زي مالتي تسعيركم يهم نسو يفتركم نسو يكاعدا في سكم period يا افتازا نبركم بوتا تملسكم تبقاره دلهم نسوحواتكم هنا مهين تباهاهلكم حقاوينتين دلو قالسي تخودو انتهونكم تصبقوا ابزاسي سوغاقين توسوغاغين يلن سوخان من كنكم هم سوغيغنايو دو كبيرنايو دو منكم تاي عقمين لكم كتمصخ لهم كمتي كماي حانتي مالي حانتي جما حانتي اكلت جما بقى حسكم هم مچهم ابزي اغفيفو دامچكم يلن كتغفيفو كايكونن مچيو بديليتو يمچيو بديليتو كاز إلين زبلن مر من سلازكم هم قبقلسيت قاليون سحاتكم ربع ساي جبركم داي تفلطوا اباكم هم عليهم كاب قالسي وحفنا يرو قلمالو وهاي نفلطين يا تكامي كازه تبحال زي تفلطين يا اي تفلطين يا ناي شفاتو يا ناي جروب ناتكم يا اي تفلطين يا خنغركم مالتي انا مفررحنا يدق انستيو داون انداغبركم ادماي ولا حد بعد سبتي ادماي سي مسكر نيرو سمعكم انتخونكم وا نحنا مسلطننا لنا تبلين دحر داهون كس نسخسي وا بسدرخ كنبصحنا دو بعالتك كنبصح يارو وا بعالتي بسدراي اندحر مصي خدا كافتي كاميكازي يهلو ونديوم علتي دا كابو ساي تحلفينها كافتي جنبراي تحلفينها كتات كتقرص ويله كافتي نحنا سي دحاتت اسكي كيسادو قرصنا سلطانينا نحزوت بلا نصحاب فاميلي بعالت بسدرا تمصي اندحر لها خا وا كيسات كتقرص ولا انت واغا لكم هاي تفلطوني خوم نسهم زي تفلطون نقرا لكم نسهم زي تبصحكم نقرا لكم نو نحنا داي بصحنا نحنا داي نفلط يله سنتنا يناس ان له زقال سيزي اب هيصاون تقلعت كوينا استي ناو دد مص محبرات كنكيد دد مص معبلات كنكيد نحنا جن responsibility حلافنا زلو كنكيدنا ندلم بر ناي شفاتو ناي ولق سبات كنكون ايكوننا نخيد مالتي سلازي خا ناي بارتي وان سعير كان دحداهم كا هيغدف وان سعير كان دحداهم كا توم هيغدف وان اوريس كان ابسيلتان كتمصي غجول غيركا نسب داون نمغبار كا داوبل ود حاوبول يا داوبل يعني صحاي هاتملس نصحان نعا خد مسلو نمرت ملسو نكاليوت نشارع زخيد ويديف داي فلت نكملسلنا اندلينينا مالتي سلدي نحنا خاطو سحوت ضحتو زلون كاتو منسياتنا يحواتنا دي اسرومن دي طفقو من زلون استيلنا وبحقين قلن كل زبلو زلون وا توم علي كورينا يينا انتي دا حق ديت زاربو ابزي سب امريكا اكزامبل سب امريكا 13 بلاتي حواتنا تا اس امين تخصيصو مالون كبحال كلن كوي افتي ابال ناي جنبارينا رو ابال كاميكازينا دو زبلوم سبات كوي نحنا بجنباري انت زي امين كايسي عين حق زانينا زبلو زنبرو هي زيا حتى دبل اندحداهم كوم ايها كتبحال مالتي قدم حجي زورده وصعتات كيف كي عليخا نمنسيات كي ترنفكا ابا نكمتيناي ولقومسي سريقوم ديوم دكسسو زلو سب هاريموم ديوم دكسسو زلو نو بعلابا بمتكل بارجن حمرو بقى
ስለዝኾኑ በቃ ዝገበርዎ ቃልሲዮም ዝትኸሲሶም ዘሎም መዓት ማንስያት መዓት ዲማይትር ኣይ መዓት ማንስያት እዮም መሳኪን ተደርቢዮም ተጓሒፎም ዘሎም ስለዚ ብሓላፊነታዊ መገዲ ከይትኸዱ ተመለሱ والله العظيم دحتلكم سبيلن ክትፈልጥዎ ዘለኩም never ያ ሰልጠነ ሃይ ሓትታሎ خلاص مسوق كنكم هون كتحتوا ዝግባአኩም ሕጂ ያ خلاص مسوق ዳዊልኩም ዳዝን ማረርት ማሊ እንታይ ገይሩ እንታይ ነይሩ እንታይ ያብሉ ሰልጠነ ዝገበረ ግበን እንድሕራልዩ ብጭብቲ ማለት እዩ ኣፍቲ ናይ ሕግን ሕጋዊነት ንብሎ ዘለና ኣብኡ ይቅርብ ጭብቲ ንሽዑ ክቅጻዕ ድዩ ብምንታይ ዝኸይድ ንሕና ሳብዚኣ ነብለሉ ነገር የበና ሰልጠነት ማሊ ከምዚ ስለዝገበርካ ከምዚ ስለዘብልካዮ ከሳካ ተሶጊካ ዳን መኔ ሓሳጓግን ተሶጓግን ዝገይሩካ ንዓኻ ኣብ ገዛኻ ሞባይልካ ኮፍልካ ምስ በይትኻ ቡና እንዳሰተኻ ንስኻ ካብ ቃልሲ ተሰጉ ሰባት ኣሎ ሄል ነው ዝባሃል ነገር የለን መኔኻ كده عيبة حكينا نسخره قال نعيكم مزبل سبات الله منه كده نبى حواتك مسوي حواتي في نجح مثلا قال يزق على سد الله تفلد دلك تردك لا علي حواتي موقع في لهم زعل سيزق تفلت دلكم اوكي انا كم عينه كمتنا تحبي خابي قبيلادو بعلت ببقلا يكون كان بنايدك حتى نتات الجزا وي مرعى وي تنكتا يكون كنت تزارب دلكم منه قالسيا ياك ان دي حواتنا انا نخفلوا له زلنا دي حواتنا ينكسلهم زلهم تفلتوا دلكم مالتي يا ስለዚህ ኻን احنا حواتنا حلفنا ينهبونينا سلطنا مسا خالنا اب غن خالنا يا زغبركايو غيغان غبنين انتحراليو فتا بمص زلو حجيتو አለን ዝብሎ ሰብ አቡ ይዝቀርብ شعوب حج ማለት እንታይ ማለት ሕጊ ኮ ቀይሕ አይብል ጸሊም አይብል ነው አይብል ክትፈልጦ ደለኩም እዚያ ሰዓት እዚ አናይ ስልጣን ዝሓቶ ዘሎ ሕቶ ግን ናይ ሙሉ ባርገን ሓመድ ሕቶ ያ ክትፈልጦ ደለኩም ያ ናይ ሙሉ ናይ ባርገን ሓመድ ሕቶ ያ ናይ ማንስያት በሐፍስሩ ናይ ኩሉ ድላይ ፍትሒ ማለት እዩ بحقنا ندابلنا عندنا خيد زلنا يا حق ديت ملسو دي حقاويا انا يزي سرعه اجنده حسكم كل تبلو هذا لهم جن حراك اسبو حوي طوال يا كاسرايا سلازين اي كلنا سلازخونا ميديو انت خفيتونا ميديو خن كيدينا بحق ندحر كيد ولا بحق كن كودو كن كدكومينا كتفلطوا دلكم يا كله مالتي قالنا سلازي سلطنه اجخا خلاص ناي كلنا حطوا حتى دلها ناي بيرسونال نات كايكونن ناي بيرسونال غير كان قالسي مهرام قالسي داون نمغبار ناي تو اب اكزامبل سي ناي تمالي تكسوم تنبرم حواتنا 10 سلستسي ناي مولو دي لاي فتح ناي قالسيوم اسيروم مالتي بتين سوم ده حسبوا نيرو ترجم دي مونيرو انت زخون انتاي ما تجبر نيرو مالتي رايو مولو دي لاي فتحنا يونايتد ستيتس امريكا مكون نيرو مالتي حجها اكزاكتلي ما ينسل تنا ميديا غيركا بمولو بقى كحتو كم زي بلو بقى دحتته بقى داون كتجبر كم ذلك انا اجنده ناي سرعه يقدف كل اللي ندبلك دخل كاينسب مئسر دخل كاينسب داون نمغبا زي اورودي بوشتن وشاطون سريحكم لا سلتمصو نحنا سزا بدينا يكون ስለዚህ አብ ጎን ካለና ዳውናለን አብ ጎን ካጅኻ ثانك يو يا ثانك يو ودخل الله هذا يا الله ثانك يو قبيله مرحبا ودخل بلاي سلام ديو ጎጆና ሰላም ዋንታ እንታይ ዘለዳ ሰምዕኳ ፀኒሕና ኢና ንሽተይ ግን ኣብኡ ዘሎ ምሽ أزارو واهرم ينوحو قلنا له طعم زي عبد محمد طه ده حمد طه سلام ديكم كده كعبيتي سئلنا اننا قد فبلنا يغنينا حتى زارو بلو قد منا هيتلو ጎጆ እንታይ ዳ ጠሊም ካና ታበዳ مرة سيدل كاكوت مالي ابي خانكو خلا ده حنقلي انا استاينا نوتسك استاينا امبر سيدل كان ري ولا خسو لي خلي امبايت كو سيدل كا دكيس كا دخا قلمده بعلى استطنيهم كبه دبش انا دا طفيونا بيدا دهاي لا ريكم مسكلتا غزي مصيكا وقحتا لا ده حنق سب كان ناتسكفنا ان مليون يصنحوا مخومين من يخزارب دا كان فنني ماسكا بقى ما نيشي زين زارب دا مد حنتا دا افتناي ستايك نيشي سي تاناي تزرب كنبلا تردهاني ناقا بعلي حزوه مله سلطنه غلغلنا اينا امركون ريناكو تردهان دخلاي بعلكم ملخو غلغلنا اينا امركون لا كفت مسمر غبركو يبلان جسي تاكامي قال كانكم تفلطم سلطنه كان غليوم دعنغور زمصيوم غليوم سويلوم حميتا نصلا صلوت زغبرو ماي دغام زغبرو يوم تردهاني سويلكم مفتطاف غزا اداراش كنسرحو لكم زبل يفلطم لنا اينا كاينات يفلطم غللنا اينا امركون ريوم كاينا على حد غزي بدحرنا سفتنا على مليزاتو لو عاشو بقى خوشو معك كاو حطو كاني هادمو ملوق لهم كاني موص بقى حالس كان زي نسمعهم قال يزمسلهم جيان رينا
ግን ኣቃሊያ ሓያል መቸም ዕሽነት ፈጢራ ለዋህ ፈጢራ ጨካን ካን ፈጢራ ተረዳሃኒ ንትመንሰይሲ ማዕርክ እንደይ ይፃወትሉ ነሮም ማዕርክ እንደይ ብሓፈሻ ወታ ናይ ሰልጠነ ሜዳ ክትወድቁ ኢልኩም ይተሓስብዋ መሬት ተኣኪታ ወላ ሰሚዐ የገሊኡሲ እቲ ናይ ግንባር ሜዳስ ክትዕቢ ናይ ሰልጠነ ፍሪስካ ዘይኮን ተፋኣኻ ሕራእኻ ሽንትኻ ሓርእኻ ፎንካ ኣስተኻኽሎ ድምፅኻ ኣስተኻኽሎ እናበለ ዘዕበየ ሜዳሲ ግልብጥ ኢልካስ ንዕኡ ቢልካ ሰካሊ ድምፅኻ ዕበ ክትብል እዙይ ጌጋ እዩ ወላ ብመሰረቱ ጌጋ እዩ ወላ ሓንቲ በይ ቀቢል ኣብቲ ናይ ውፉይ ናይ ንውልቁ እንታይ ዘፀውዕ እውን የብልና ነፍቲ ፖለቲካ ንፀውዕ ኣብቲ ናይ ውልቃዊ ገለ ኣነ ድግፋ ነዚ ስታይ ኣብቲ ናይ ስታይም ኣብኡ ከለኹ እቲ ፖለቲካ ላዕለዋይ ሰብ ኣካል ይፈልጦ እዩ ተረዲኽኒ ኣብኡ ሰብ ዘይበለ ኩለና ክንሃርሞ ጥራይ ከም ዘለና ክንገብር ኣለና ኩልና ማለት እዩ ኣገዳሲ ንሰብሲ ኣብ ዓይኒ ሰብ ይነትዎ ታራይ ወላ ሓንቲ ሰብ እኮ ይመርሕ ኣሎ ይኸይድ ኣሎ ይፈልጥ ኣሎ ይንቀሳቀሰሉ ኢልና ኢና እምበር እኮ ንነገራት እኮ ተረዲኽኒ ንሓደ መራሒ ዝገበርካዮ ንፅል ኣቢልካ ሓደ ወዲ ሰብካ ትቐምጠላ ሓደ ወዲ ሰብካ ክኸፍ ተብለላ ተረዲኽኒ ሓደ ሰልጠነ ዝሓተታ ከዓ ንስታ ሕቶ እኮ ወላ ሓንቲ እኮ ንዑ ካብ ንጎይ ንኣዲስ ኣበባ ሲ ካብና ከምዚኣ ንጎይሲ ሕቶ ቀሪቡ ናይ ወርሒ ድያ ገለ ምምላስ ኮኹም ኣብኹሞ ሕቶ እንዳልና ሓቲትና ወላ ሓንቲ እኮ ዝበልናኩም የለን ካብ ሕቶ ተሃድሙ ካሚካል ኢልኩም ተምፅኡ ገለ ኢልኩም ተምፁልና ደም ሕዋትኩም ዘይርድአኩም ቁስሊ ሕዋትኩም ዘይርድአኩም ታይዳ ከመይ ገረይ ባድላ ተኸዲነይ በመሓርኛን ብእንግሊሽን ይዛረብ ከመይ ገረይ ከብደይ መሊእ ኢሎም ምሸት ፅቡቅ ቃላት ተደሪረይ ከመይ ገረይ ከዓ ናይ ንግሆ ዘረባ የምፅእ ታየሎ እዚ እኳ እዩ ዘሎ እዚ ከዓ ፈሪሲ ብሓፈሻዊ ዘሎ የለን እቲ ነገራትና ባዕልና ኣስተኻኺልና ንተቃልስና ክህሉን ዘይክህሉን እዚ ኩሉ ዓይነት ኣብዚ ኢሮጳ ተኣሲሩ ኣጋጢምዎ ዘሎ ሽግር ኩሉ ስታያት ኣቢልዎ ዘሎ ብድሕሪ ከዓ ናይ ምቅላት ምፅራ ኢና ክንፈልጥ በርጅ እንታይ ኢና ዘለና ኣንፈት ሕዋትና ንሓትት ቆሲሎም ዘለው ተዳሃኒ ሰንኪሎም ዘለው ኩሉ ዓይነት ኣጋጢሙ ዘሎ ኢና እምበር ዛኻ ሚካል ዶ ዛኻ ሚካላ ትብልዋ ዘለኹም ወላ ሓንቲ ፍልጥ እያ ሓንቲ በቃ ንፈልጠኩም ኢና ከዓ ትቀላቀሉ ኣለኹም ገሊኹም ካብ እስራኤል ትመፁና ገሊኹም ካብዚ ኢሮጳ ትመፁ ኣብኡ ተገቲርኩም ኣብኡታት ትውዕሉ ኣለኹም ኣበይ ገዛ ከዓኒ ምዃንኩም ከዓ ንሪእኩም ኣለና ተኣኪብኩም ንፈልጣ ኢና ተጠንቀቕ ጎጆ ብልዕትን መቐመጫን እዮም ዝሕዙ ኢሎሞም ተጠንቀቐሎም ካብኡ ዝሓልፍ ስራሕ የብሎም ላላ ዳበይኩም ፀውቦሞሲ ርኢናዮም ኢና ዕንጓሮም ኢና ከዓ ነቐድም ንሕና ንሶም ከምኡ ከቐድሙ ንስኻ ከዓ ዕንጓር ተቐድም ፊት ምባል ተቐድም ሰፍቲ ተቐድሞም ተረዳኻኒ እዚኦም እንታይ ይበሃል ሕጂ ሰልጠነ በልዕቲ ጉቦ ለያቡ ለቕማፃት መዳናገርቲ ካብ ሕቶ ዝሃድሙ ብዋጋ ህዝቢ ብዋጋ መንእሰያት ዝላገፁ ብዋጋ በቃ ናይ ጉልበታት ናይ መንእሰያት ብጉልበቶም ጫሕ ኣቢሎም ገንዘብ ዘዋፅዎ ንዑ ፀብፃብ ንግበር ንዑ ናይ ስንኩላት ንሃብ ንዑ ናይ ከምዚ ንሃብ ተበልካዮም ናይ ሰልጠነ ክትዕፆ ኣለዋ ይዕፆኹም መዲና ዓለም እቲ ዝበላዕኹሞ ገንዘብ ሒዝኩሞ ክንዲ ተኸዱስ ካልኣይ ከዓ ክትዕፁ ሜዳ ተተዓፅያ እኮ ተዓፂኻ ኣለኻ ማለት እኳ ትድሕን ዝመስለካ እቲ እንኮ እኮ ተረዲኻኒ ክፈልጦ ዘይከኣለ ዘሎ እኮ ህግደፍ ንሰልጠነ ጥራይ እዩ ፍዳ ጠጊብ ብሎ ወላንዲ ኣበይ ዝውዕል ዘሎ ኣበይ ዝውዕል ዘሎ ምፍላጥ ተሳኢኑ ዘለሲ ይብለኩም ኣለኹ ሰልጠነ ጥራይ በቃ ክሕዞ ምትሓዝ ብእዝኑ ብኸምዚ ክሕዞ ተደለየ ሻዕብያ ምትሓዝ ኣበይ ሰልጠነ እምበር በዓል ምስተና እንታይ ንፈልጦም እንዲና እንታይ ኣለዎም ገለብለብ እንዳበሉ ተዳሃኒ ንዓበዓል ማሕርሓወይ ሰበለዲ ብደገ ዝብሉ እኳ እዮም ሪከታት ኣለና እኮ እጂ ቶም ካሚካል ከዓነ ብታሕታ ታሕቲ ጥራዮም ብውሽጣ ውሽጢ እዮም ለሃማም ሰብ ምሽ ረኽቡ ሰልጠነ ደንቆሮ ሰብ ምሽ ይፈልጡ ፈርም ይብልዎ ሙሉ መዓልቲ ብዚ ክዓፍር ይውዕል በቀዳማይ እኮ ሓደሲ ንመንግስትና ስታኾንኩም እንታ ብዛዕባ ሜዳ ብዛዕባ ደንበ ተቃውሞ ተዛረቡ መንግስትና እኮ 4 ዓመት ደሞ ዘይተኸፈለኒ ኢልኒ ከም ናይ ህግደፍ ዓይነት እኮ ተዛሪብና ካብዚ ናይ በርገና ሓመዱ ቆቢዕ ገሩ ንድሕሪት ክንዲገለ ዝኾን ገፁ ከፊቱ ናይ ትባል በቀዳማይሲ መንግስትናስ ደሞ ዘይተዋሃበን ዘሎ ኢልኒ መኒቱ መንግስቲ ግን እንድዒ ናይ ምንታይ ደሞዝ እንታ ዋ ዓዲ ከያትና መሬት ከያትና ከይተዋጋእና በጥበጥ ከይበልና ተኽሲ ንላዕሊ ከይሰማዕናስ ደሞዝናሲ ገንዘብ ውሒድዎ ዝብሉ ካሚካልኩም መፅኦም ዘለው ፈልጥለኩም ዶ ብዘይካ ኣብ መወዳእታት ገንዘብ ሕማሞም እዎ ገንዘብ በቃ 3 ሰዓት ተዛሪቦም ኣብ መወዳእታስ ገንዘብ ክተዋፀለካ ትብል ካሚካል እጅሲ ተፈሊጥኪ ኢኺ ብዘይካ ምፅብፃብ ምቅምቃም ተቐሚጥልምኻት ኬሚካል ትብሎም ዘለካ ኬሚካል ዘመለዲ እወ ንጋገ ኣለና ምስታ መናሓስና ከምዚ ናይ ስታይል ዲኻን መንጉጉ እንዲያ ኮይና ኬሚካል ፅቡቅ ተሽሚ ኬሚካል ትገቦም እወ ንዓየ ንስኻ ከዓ ንጥወያ እወ ከምታ ናይ መንግስቲ ኣብ ግበራ ምቲ ናይ ዝማሪኖ ባዕልኻ ሽርፋ እምበር ብናይ ሃገረ ሰብ ዝፃርባ ዘለኹ መስለኒ ሕጂ ንዓየ ማለት ክሪኣ ቀኒሲ ኣብታ ታሕቲ
ቁራጻት በዚሕ ንገለ መለይ ክሕሱኸ ኣብዮም ከዝውዕሉ እንታይ ጉርባ ዘላትም እንታ ወዴት ከምኡ ገርኩም ተሓሚ ማለት ድዩ ካብ ከምኡ ቆሲሉ ዘሎ መንእሰይ ተሳቂዩ ዘሎ ዋጋ ዘኸፈለ ብኩሉ ዓይነት ኣጋጢሙ ዘሎ እታ ዘይትማኸሩ ንታ ካሚካልስ ኣብ ግንባር ዘላስ ክነሳልጥ ኢልኩምስ ከምዚ ኢልኩም ላምባዲና ብለይኩምስ ክትዕልሉ ተሓድሩ ኣብዚ ከዓ ደፊሮምኩም ክድይቡ ዘይክእሉ ከኣን ክከላኸልኩም ዘይክእሉ ንዓንደ ሕጂ ምስ ምሳይ የኸደሎ ሰልጠነ ንዓንደ ካሊእ ገዛ ክትዛረበ ስምዐካ ጉንዲ ዝልካ ክፅመካ ከምዚ ሃገሮምኩም ክከላኸል ዘይክእሉ ዝገብርዎ ዘለዎ ሓሰት እዩ ትገብርዎ ዘለኹም ክንፅውዐኩም ኮነ ክእል ኢና ሽማትኩም ግን ኣገዳሲ ይኮነልና ኢና ንንዕቆኩም ስለ ዝኾንና ኢና ካብ ሓንቲ ፈርነሎ ስለ ዘይተሓልፉ ኢኹም ኣሽማትኩም ዘይንፅውዐኩም እምበር ፅቡቅ ገርና ርኢናየ ኢና ገሊኹም ሽጋራ ገሊኹም 400 እናተለቅሑኩም ባድላ ትገዝኡ ገሊኹም በቃ ታብታብታብ ኣንታ ሓንቲ ክዳን ኣነስ ናይ ገሊኦም እሲ እታ ቀጠልያ ፀላምን ምሸላ ቀልጢፍኩ ፅያ ተባሂሉ ሲ ንክልተ ሰዓት ዝተቐፂዑ ናብ እስራኤል ደው ኢሎም እሲ 25,000 ብር ጎዲልኒ ኢሎም ንፈልጥ ብለካ ኣለኹ ንዛ ናይ ቀዳመይቲ ባድላ نزا ናይ ቀዳማይት ባድላሲ ታ ካለይቲ ደሓንም ቀልጢፎም ሰዓት ፍርቂ ሰዓት ያ ነራታ እንተርቢ ኣብ ኩልኩም ተሒዝኩማ እንተርቢስ ቀልጢፋ ያ ነራሽዑ ኣብታ ካለይቲ ግን በመሓርኛ ደም ክዛረቡ ብእንግሊዝ ደም ክዛረቡ ወላ ብዛዕባ ከሊሚካል ደም ክዛረቡ ብዛዕባ ናይ ሰልጠነ ሜዳ ደም ክዛረቡ ሲ ሰዓታት ተሕሊፎም ኣብታ ኸይባ ዛሬ በቀዳማይ ዛ ኸይዶም ማዝነበሩ ወላዲ ተብለኩም ኣለኹ 25 ብር ናይት ባድላ ክፈላ ወጣት ተባሂሎም ኢሎም ካብቲ ስታይ ኣብቲ ሆቴል ወጣታ ሰዓት ተሕሊፈይ ገለብለብ ኢሎም በቃ ولا حنتي سب يصاوت له بزي بقى سب كنا بزي كم تقالاساي كونكورو بقى خم زغركا ساعات بقى بوشتي نسا كيميكال بقى كيميكال مالت ساعات ريخه كم ندابلك حاف كم قلعه كم زغركا لا تصي كدهان ناي سلطن ميدا خايم لكم الله بفصم كتعصلكم كيتحسوا كم تبي عد غي حديو افت غربتني عد غي حدد نمره دكون رري ددحركم مصي امودات انا تزغبره كم يا زي خان فنان عجب جفل هنو عجب جفلو أبرقنا حمل زلهم زلكم ميدا أبرقنا حمل زلهم أويهم قدكم تدبيركم كن سات الخدمة يتقول لهم هذا هذا سبب مسيخة هلال كتبل تخيلها حساب تقبر تخيلها ولا حنتي قال لكم كأن درس سلط لكم سي أنتم من قص خواني تبلو سبعة لهم فتحوا ما يكونكم من نحن تلنا يجينا بنخ نبلا نخيلنا قال لكم فتحوا ما يكونكم من قص خوان تبلو زلهم هذا قرب سبب يمسني قرب ده زي كبل لي أكم كذا لسه برتبحن كوكو حتى رئيت انت اللي كو سلطنه ولا جيجات اللي وكو حتى كاينا سلطنه ولا كو جيجات اللي وب بتسقاب يوتيوب سلازنبرت تايتو غداي كمين نور خافلما كحتى كاي حتى اللي هو مالتي وعملوا ما حد تشوفكم داو عالم مسو سقاب جنبار سقاب ميدا سقاب مقله سقاب رايا تخدو نركمس هجي قلبت انكاس ما عاد خاطرس الفح عنقارات الفرسحات سبسديدكم سوزي كتقاطعوا وتعلو تايسبكم تاسهم عشنا لكم دي تايرهم تحسبنا كابينا خنمصهم شو ما جنبرم تصحفي مثل شو ما نغير صعوبه يكون سبع صدلنا هذا لهم بزي دعني شو حتى مع التاخيلات نتاشي مش دقيقه نقولوا هذا كل سبات حيدو مسي كم نقبر لنا ريت حسابك نفس لنا كم قليل يلنكم زبال احنا ريت وتغبلاي كابتا تاكو توصل مسمعات قبل تاكو مصوري اوكي هنا افتنا سلطنه ميدا مصيخم وي كالي ميداكم ديو اتحطوا زحتكم زلو حطنا حزبي ملسو شعوق تصقن حتى تمصوا هذا لهم كانيس بحرنا يبلو قال ملا ذا نايسينا ذا سينا زلخيا تنقبلي ولا انتي هجس نحن نبلكم زلنا حتى غير رئيتن بر كيميكال زبهال يلان برجن حمود يزلنا برجن حمودنا نفلت برجن حمود جنبارنا نفلت نرنا زي 4 برجن حمود بر كيميكال ايدو كومزيدو نحن سنبيدي افتنا يسلطنه قراء سمع هواسي زانا جنبار كيميكال منعب بتاعنا يسلطن وخلات عن عنوبل كم زي عينة حساد اللي غاتا مقالستي نايولكو حسدنا زلكم نايولكو حابتدي مساهم مش غير اير قرو شي زي تودقوا نحن تكبر تبلنا لكم حق لكم سي مساهم اير يخلينا برن كلتي تليفون حيتكم سماي قالنا راكم شي زي تودقوا طلعكم عينة حسدنا مرزننا تلكاس كيميكال يدلكاس كتعصوا كيميكال لكم كتمصوا بعل منكم كي تون رعناكم بلبي بلاكم لو شو حتى كذا فيت لكم نتحت ايدكم نقال نلعب عنقار زي مثل عنقاركم كم ديكم مسيهم بعل من لودين كنا زولوا مكه تدغاط تقلاسات تعال سباتكم بقى يغرمك يسم بدكا حتى ما نسيلنا بقى عاوزي كل كذا تم كيميكال لكم تمطوا ناي سلطنه ناتين حد عينه حتى لنا حتى مسل بزمنا كل عينه 14 هاجرات جنزب توافيرو زلو ابل لصصاب نا 14 نبعل عن نبعل فلان ذهبكم كل زي امصلنا وزينا نزلنا حطنا ابزي
ክትመፀለካ ወላ ሓንቲ ናይ ሰልጠነ ተዛሪብካ ዓፊርካ ወሲኹ ሓድር ተዘይኮይኑ ሰልጠነ መርብልካ ኣሎ ጎዲሉ ዝሓድር ከም ዘለስ ንሪኦ ኣለና ባዓይንና ትርድኻኒ ወሲኹ ሉ ሓድር ተዘይኮይኑ እምበር ጎዲሉ ዝሓድር ከም ዘለስ ይብለካ ኣለኹ ሳክት እኮ ናብዚ ክመፅእ ርእቶ ክመፅእ እምበር ንሕና እኳ ኢና ዘለና ኣብዚ ሓሳቡ ከፍስስ ትትባዓቱ ንትመንሰይ ኣለኹ ንክብል ተዘይኮይኑ እምበር እኮ ወላ ሓንቲ እኮ ባዕልና እኳ ኢና ሒዝናዮ ዘለና ሕጂ ፈሊጥናዮ ኮይና እቲ ሲስተም ናበይ ክንሰዶም وعفر كبر لنا إنا نبركم من الله كيدنا مدياب نحنا كو بعلم صوار اللي أتينا يوم كايم زهدمو فلي يهدمو كايم كم زي كده أنا خفلي لهم نبغى واسي أنا سواسي ستنور كده أنا خفلي سي مسؤول زرشنا ما سيد وزغت ما أنا زرشنا كام سلكا حتى لنا ندلك لكم متى ما أنا خرجنا كم شو حتى أنا حتى لكم سعدي من كيدو كده أنا خفلي ترى خلنا يلومني بكا الشغات قرمو كم هم تقبروا قد فتاة سابا كم زبص إلى أنا حلام الناول ودخل أنا خفل الناول قدام زهر من دعزة مش ترجع خفلت عليه له ثلاثة جزء دقيقكم مالهم ثلاثة جزء دقيقكم مالهم كاميكال نساديا ذا ميكال بقوم يديهم الزاز يخم هذا لهم جعان سنتنا ولا حنت قداس يكونن نافت صراحة نافتي نجارات كا بزح نجارات زتها سيت اليوم قال فتشوا مش لك زحجز بقربا نتوم سقومات نتوم استيات أقوم وفر بلغان حد جزء نزوم برجن حمود من سيات كاني نشتي كسمعتهم كفسوس زدولي ناقش من سيات كاني أفتقم تقدم انتربن تعيم تردهاني ناقش خزار وزهولي هلو يوم كم زي عين تقدس النت كله كله أتي ترى بعلنا خل ملئنا ولا حنت دي ميدان خان عصي تردهان قدم مع عصوه قدم كنا 4 عام تردهان متى عصوه شو عم تبل هجي ذا عصوه لا تردهاني مساقة أخت موجود بقى سلطانية تودي غديا تسبر ديا تشاف على غديا تودي ديا تعرق وتبلكو تفلكا يا تسبر دربي خايا تسبر هجي قاعد ولا حنتي تاب أبو خيركم تبلوه زي أخذ زدلي دحريها أن زارب تدرينا thank you gajo دقنا بخا دقن تزلي صار عركنا بخا وتزاربون برا نحنا كنا فرحنا إنا كنا زارب ما نمزور ذاك إلا نعويتها بعلها مسمر كحما الله هم قال يزولنا ذاك مسمر صرنا بخا سلام تعاودت استبقى الدابا يسبح أنتو قالوا أريد سنتا بالعلت حفاظي تدي بيلوا أنا قاعد أركض حركة نعدل لنا ماني واحدة تقول عوه تايدا ودي شغل بقول لخص بدوي عصرت تقبرني بقى عبا هذا اللي هنا معازي ولا تباريات زي عاوت با ني والله يا كان هذا وعازي عن قالوا معلتين قصلا عند شعداري ياندي ها قالوا معلتين قصلا هنا الحين هو يا نخملو بلي يعني اسكي ود خفلاي سقع زبرابر اسكي حانت حصر ነገር كنزارب اسكي حانتي تقوريص ازرع اخواسي انتي بنيرو እታ ኤርትራሲ ናይ ኢትዮጵያ ሓንቲ ክልል ኣካል ተኾነት ገሊሉ ምዛርቡ ነይሩ እጂ ጀነራሊ እቲ ዝኸድዎ ዘለዉ በቃ ብጣዕሚ ነቲ ቃልስ ኣነ ምዚኦም ኣለና ክትብሉ ከማ ተቃልስ ብጣዕሚ ዝሕፍር ወረ ሰላም ማኒ እንታይ ሰምዕ ነይረ ተኸሞ ዝበለስ መራሒ ከማ ናብ ስዊዘርላንድ መራሒ ዘሎ ከማ እንተ መሪሕ ዝብሎ መራሒ እንተ ናይ ካንቶን ደም ዝብሎ ወይ ናይ ካንቶን ናይ ገለ መራሒ ገለም ክብሉ ሰሚዕ ኣለኹ ኣዘ መራሒ ኣብ ስዊዘርላንድ መራሒ መሪሕ ዝበሃል ቢራ እንዳሰተ ገለ ዘለ ስኢል ዘሎ ያ هو እዚ ሕጂ እቲ ሚድያ መጀመርያ እቲ ሚድያ ሓደ ዓፈር ፈሪዱ ተረዲኻ ስትንከፍ ሄደ ሰልጠነ ይኮነ ሰልጠነ ውልቀ ሰብ ብዛዕባ እቲ ሚድያ ንዛረብ እዚ ሚድያ ዝተረዲኻኒ ማዕረና በቃ ክንደይ ዋጋ ዝኸፈለ ሚድያ እዩ እዚ ሚድያ ከተረዲኻኒ ብዝኾነ ይኹን መለክዒ ክንስእኑ እንደልንና በቃ ልዕሊ በቃ ናይ ሓደ ስቴትሲ ተዋግዩ እዚ ሚድያ እዚ ኮኔልካ ሕጂ ኣብዚ ጠጦ ከብለና ዝኽእል ኣብዚ በቃ ክኾልፈና ዝኽእል ኣብዚ ጉድና ከውፃና ዝኽእል ወይ ከዓ ክምክተና ዝኽእል እዚ ሚድያ እንድዩ ተባሂሉ ዘሎ ታርጌት ሰልጠነ እኮ ኣይኮኑን እቲ ሚድያ እዩ ዝድለ ዘሎ እቲ ሚድያ ክዕኑ ዝመፀ ክንዕኑ ወይና ቅድሚ ሰልጠነ ኢሕና ክንዕኑ ወይና እንታይ እቲ ሚድያ ገና ቃልስና ሕጂ ይጅምር ዘሎ ገና ክንጥቀመሉና ስጋሞ ዋልና ሕጂ ኣብኡ ኖዳውት ነዚ ሚድያ ምክልኻል ዝገብርዎ ነገር እንድሕር ኣለዎ ኮይኖም ወላ ብገንዘብ ይኹን ወላ ብግለ ይኹን ከንዕንዎም ኢና ትዕኑ ድዮም እምበር ዘምፅዎ ነገር የለን ኣብኡ ኣይትጠራጠሩ እዚ ፐርሰናል እንድሕር ዝኸዱ ነገራት ኣለዎ ኮይኖም ከምቲ ዓንቶ ዝብልኩ ኸ ፐርሰናል ዝኸዱ ሰባት ቪድዮምን ክስታይም ሪከርድ ጌርካ ኣበይ ተረክቦ ነጊረካ ኣለኹ ኣንፈታ ማለት እዩ ሳልሳይ እንታይ ገብርሉ ብቃልሲ ደረጃ ክንግምግሞ ከለና
بعابيو نحنا نقرز لنا تردي خان فتح ديمقراطيا كنرغاغص ازيوم سبا زيوم ግን ኦሬዲ ነቲ ሃገር ሲ ናበይ ኢትዮጵያውነቶም አጽንዑም ዝቃልሱ ዘለው እጂ ዋላ ቃልስ ተበሉ በህብረተሰብ ከመ ተቀባልነት ይብሉም በህብረተሰብ ሲ ዘምጽዎ ነገር ንሕና ጥራይ ክንጥንቀቅ ኣለና ካብዚኦም ፍሉያት ምዃና ለይትን መዓልትን እዚ ህብረተሰብ ከነፍልጦለና ለይትን መዓልትን እዚኦም መቃልስትና ከምዘ ይኮኑ ብሓንሳብ ከምዘ ንሰርሕ እቲ ግንባር ዝበሃል እንታይ ማለት እዩ ትብርጌና ሓመዱ እንታይ ማለት እዩ ንህብረተሰብና ከነንቅሖ ክንዛረበሉ 24 ሰዓት ኣብዚያ ሚድያ ተሰጠነ መፂና ለለ ክንብልና ከመይ ኦሬዲ እዚኣቶም ጉዳይ ኤርትራ ጉዳይ ፍትሕን ዲሞክራሲን ካይኮነ ኦሬዲ ሃገር ምሻጥ አይ ዶንት ኖ ካበ በዓል ሰጠነ ዘይተምፅዎ ጉድ የለን ሓደ ስዒሉ ሓሳማ ዝመስል ካ ዘምፃኹምሎ በዚ ከባባ ካናዳ ከዓ ርኢናየ ናብ ኢትዮጵያ ኮፍ ኢሉ ባሕርና ተለና ሸይጥ ገለና ሸይጥ ነው ገለን ሸይጥ ኣብ ኤርትራ ሲ ሓንቲ መዓልቲ ከማን ማዕቶት እግሪ ጉዕዞ ተጓዒዙ ዘይፈልጥ ስዒሉ ሓሳማ ዝመስል ካበያ ምፅኹም ሕጂ ብኩሉ ሙሉ ዓነው ነው ኢሎም እጂ ኣማራጭ ይብሎም እንታይ ምገብሩ በቃ እዚያ ነገር እዚኣ ተዛረበውን ክዛረበውን ኮሎ ዘይሓፈሩሲ ሰልጠነ ቆቆርፅካ ከተምፀን ኮለካ ኣባዮም ዝሓሙ ዘለው ሽግር ዝኸውን ዘሎ እኮ ዘይተረዳእኩም ንሰልጠነ በቲ ሕቶ ወዲ ሕቶ ካይኮነ ኣብቲ ኤን ዝተዛረበውን ኢንተርቪ ኣብቲ እዋንቲ በቃ እንታይ ጨሪሞም ድዮም ሙቐት ተሰሚዕዎም ድዩ ወይ ነትዮም ዘለዎም ሃገራት ክሕጉሱ ኢሎም ብስምዒት ተዛረብዎን ሰልጠነ ቆቆሪፁ ኣብዚኣ ሚድያ ዋላ ህዝቢ ዝሓለፎ ንህዝቢ ከስምዖ ከሎ እሳ ሽግር ትመፆም ዘላ ኡይ ዝብሉ ዘለው ከተዛረቡ ከለካ ኡይ ዘይበልካ ሰልጠነ ክደግሞ ከሎ ኡይ ትብል እንድሕር ኣለካ ኮንካ እሳ የለኻን ማለት እዩ ስለዚ ከም በዓል ኪሮስ ፓስፖርቶም ተሓዲጎም ተረዲኻኒ ናይ ከተማ እሱራት ገይሮም ዘለው ሰልጠነ ኣብዚኣ ሚድያ ወፂና በመሓርኛ ንመንግስቲ ኢትዮጵያ ክንተሓሓዙ ኢና በቃ ክፍንዎም ከም ዘለዎ ክንገብር ኢና ከነውፆም ኣለና ዋላትዮም ደህንነታት ትብሎም ተረዲኻኒ ደህንነታት ናይ ኢትዮጵያ ኣሎ ከነምፆም ናብ ሚድያ ማና ምሕርየሲ እቲያ ወላቲ ቅድሚ ህጅ ዝነበሩ መንእሰይታ ፈለማ በርገን ሓሙል ምሽ ኣምነላ ነርት ናይ ግንባር እዛ ህጅ እዚኣ ናይ ኣኼባ ዝነበረትን ግን በበይኖም እዮም ትንቆልዑ ተረዲኻኒ ወላ ተገፊፎም ክኾኑ ይኽእሉ እዮም ዓብዮም ወሲዶሞም ክኾኑ ይኽእሉ እዮም ወላ ደቂሶም ነሮም ተሪኻዮም ተንቆልዑ ኣብኡ ከዓ ንሳት መላ እያ ተረዲኻኒ እዚኦም ህጂ ሓደሽቲ እዮም ሓደ ክልተ እዮም ዘለዉ እምበር ሓደሽቲ እዮም ገፊፎም ድዮም ገለ መምፅኦሞ እትዮም ቋልዑት እኮ ኣብኡ እትሪኦም ዘለኹም እትዮም ቋልዑት እኮ ኣሕዋትና እኮ እዮም ሕጂ እቲ ሓደ ብፍላይ እንታይ ኢልዎ መሲልካ በቃ እቲ ስራሕ ኩሉ ሰሪሕና ኣለና እቲ ምውፋይ እቲ ዋጋ ምኽፋል ከዓ ናትኩም ይብሉ ነይሮም መሳኪን በቃ ክሳዶም ከማንሲ ተኻቢሎም ኮፍ ክብሉ ዘይክእሉ ቁልዕ ዝብሉ ጭሕሚ ዘይብሎም ቋልዑትሲ ክንድገለ ዝኾኑ ሰብኣይ ተረዲኻኒ እንታይ ብሎም ነይሩ ንስኻትኩም ዋጋ ትኸፍሉ መን ዲ ዋጋ ክኸፍለሉ መን ክስዋዕ ክንስዋዕ ተኮይና ንሕና ቀዳሞት ክንስዋዕ ክንኣቱ ተኮይና ንሕና ቀዳሞት ክንኣቱ ምንም ዓይነት ተረዲኻኒ ዕሸራት ቋልዑት ስደቶም ተረዲኻኒ ብጥሜት ሓለንግ ዝቕጥቀጡ ዘሎ ቋልዑሲ ናይ መን ዲኻ ከተቐድም ከምኡ ዝበሃል ነገር የለን ይዋዮም ተረዲኻኒ ብዕለታዊ ናይ ምሳሕ ድዩ ናይ ገለ ድዩ ገሎም ተረዲኻኒ ዝዓከብዎም ቋልዑት ኣብ ሓዊ ምእታው ዝበሃል የለን ካልኣይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ቅድሚ ሕጂ ሰጠነ ትፈልጣ ኢኻ ታሪክ ኣብ ካምቢ በዓል ሰመረ ውድባ ተረዲኻኒ መንእሰይ ምስዓና ምስ ሕወሓት ተመሳጢረን 3 ወርሒ ሙሉእ ንካምቢ ረድኤት ኣኸልኪሎም ተረዲኻኒ ነቲ ሰብ ክጠምዩ ንክስለፍ ዝገበርዎ ታሪክ ኣሎ ንፈልጦ ኢና ዝሓለፍናዩ እዩ ብ$100 ተረዲኻኒ 34 ሰብ ኣስቤዛ ጌርና ዝበልዕናሉ ዝሓለፍናሉ ግዜ ኣሎ እዚ ዘይተሰርሐ ይኮነ ሕጂ እውን ነዚኦም ቋልዑት ኣብ ስደት ዘለዉ የሕዋትና ተረዲኻኒ ምስ መንግስቲ ኢትዮጵያ ተመሳጢሮም ኣብ ከምዚ ዓይነት ሓደጋ እትዮም ገፊፎም ከብርድዎም ክኽእሉ እዮም ነዚ ከዓ ኣቐዲምና ስራሕ ቅድሚ ምጅማሩ ተዓሲሮም ተታሓሒዞም ከይተባሃልና ከለና ኣቐዲምና ክንሰርሓሉ ክንክእል ኣለና ብመን ብተፈታዊ ሚድያ ንሕና ኣብዚ የሕዋቶም ናትሓናናኩም የሕዋትና ገዲድኩም ከተሰልፍዎም እዚ ኣይትኸውንና እቲ ዝግበር ብሚድያ ክግበር እዩ እቲ ዘይግበር ከዓ ኣብለካ ኣለኹ እንድሕር ኣብ ኣዲስ ኣበባታት እስኻትክን ምስቲ መንግስቲ ኢትዮጵያ ተመሳጢርክን እንድሕር ኣብ እትዮም ንኡስ ወለዶ ሓደጋታት ተብፅሓ ትኾንክን ኣብ ዘለኽን ኣባላት ካይትድቅሳ ኣብለካ ኣለኹ ይግደፍሲ ምስ ሙሉእ ኤምባሲኡ ከሎ ኣዳራሹ ኢና ኣፍሪስና ኣቲና ኣይኮንካን ዕፁፍ ኣብዚ ድፍእ እንዳበልካ ፈቅዶ ኣፓርታማ ትነብር ማለት እዩ እዚ ነገር ቀሊል ካይመስለካ ኣይተወፃኒ ኢኻ ብለካ ኣለኹ ኣብኡ ዘለው ምንም ነገር መዓንጣ ዘይቆፀሩ ቋልዑት ተረዲኻኒ እንድሕር ትገብር ኣለካ ኮንካ እመነኒ ብለካ ኣለኹ ንዓኻ ኣይኮነን ሓደ ዕፁፍ ስደተኛ ብለካ ኣለኹ
يقدر مس إمباسيون مسكولو حيلو خماسي مس بولايس تدريبوا دراش وفر سنعتنا أنا قد فكرنا تتنقق إذا أخا أبلك قالوا نبدأ من نتبعنا نبعنا خمسة جون بلاك زبلة نبعنا نبعنا نختم اللسان أنا قد فكوا منها إذا فلت على وسطني إذا أخا قبر وايم 100% قبر وايم 100% تيوم بالعلي إثيوبيا زلوا سدتني حواتنا تردي خاني كقبر وايم اسم منقسي إثيوبيا خوينو إذا أخا تخوننا إذا نصر حلالنا ثالث هاي إتو بوليتيكاوي سرا محاري ولا تبوليتيكاوي زي تزارو سوات الله أواري ولا تبوليتيكاوي سنة حسب بقى أنا عد زقتو يكونن نتي هاجرسي واقع داقاي متيوم نتي هاجرسي نبي إثيوبيا مشيت أما أوردي سلازي سنة حسب حزب زي جزء سنة حسب تشكينا إحنا مساقو ما نكارسنا ناي مودة مزاز ميتي تابلك الله مسيركا سألت أنا حتو حاتي تكان دحر تقنص على لخا خون كابلك الله أب إيرتراس تأثروا بمولو منيسترات بلوم جنرالات بلوم حتو سلازا حاتو سرعة زا أثر زلو حتو حاتي تكا خابي إيرترات تأثر ذات سواء نعوينا نكارسو زلنا نعون دا تقارسنا يو اسخاتكم حتو حاتيتو سبت قنصلون سبت صاغوغون دحركونكم صباح نغو إلو حساما زمسل بابا إساياس نزق على سبع علي زمرحو صنحو اندابلي زارب نيرو هجي سخاتكم كا مقصلتاناتو سلازخونكم كايقبلكم كم نقرسكم كايدقسنا لدحركم كم زلنا تفطوا لكم اين قدفكمنا اتي حتى كم ملسوا تخونكم حتى ملسوا حتى زحز تتكات قنصل تخونكا كاراي لا سيت ليغو بزي يقدف ناخن تحازكاينا ثانك يو ناكالي ادم هاركا دبلاي ثانك يو مو خلاتكم وابريتو مجمريا نغرا منغدي እዞም ዳዕሮና ዝበሃሉ ካሚካዘ ወዲ ካሚካዘ ምስኣቶም ግንባር ዘይበለ ካባናፈለ ግንባር ዘይደገፍኩም ካልእ ተባሂሎም ብዙሕ ሽማሽም ዝተዋሃቦም ተነፂሎም ካልእ ዳዕሮና ኣሎ እዞም ጉጅለ ዓዋሉ ናይ መቐመጫ ዘይኮኑ እቶም ናይ ብሓቂ ስነ ምግባር ዘለዎም ዳዕሮና ዝበሃሉ ወዲ ክፍላይ ትወፅእ ከለኻ እቲ እንዳሽሙ የብሎ ኣሎ ካብቲ ስክሪን ተዘይወፅኻ ፅቡቅ እዩ ማለት እዩ አንተ እዮም ለካ ነይረ ياريتا هجي لما عندي مساعدهم مدب كلوني مالك جاتهم بعلي زقوبزكم بعلي زفالتكم بر ولا حدا زروح يكون في محاي مالتي مثل اختهم برانا مزياتهم محايتات بزح داج بهالوني بلاي لذي كتابع زلوم كم حقينيا دعرونا جاتهم زنصلوم مالتي قالوا مساعدهم لما عندي مدب كلوني ساعه 9 برلين تايم ويكا ساعه 3 نيويورك تايم كلاتكم كتتابعوهم يقبعكم منياتو بحساب قدنا يكونن جنبار زي بل خابانا فلاتو زبرقنا حمدو ابكل تتمغيلهم جلو يردانا الناس كف كتما عند حداني نفسنا دهاسيسنا تنفوت برقنا حمدو كان زلو زي العالم ابزانا زلو كتما وكاس قلنا حمدو هنجمر كلنا 150 نا نيرنا اجي 50 نركبنا نتي جنبار ون ناب نرغفو بدمص بلچاينا دا امبر سيعرنا يوم بقى زحات الله ونتي جنبارون زي سامعوا يدغوا حجي كم يغير كان زمن سي اب حدا تعسلو كم يغير كاب حدا تمصو كم يغير كحدنت بركينا حمدو مسلو ناب نبرو تمرسو عجم بلاك انت حد اني تاشيرو مالو دحرو مز مكفال تغاطيمو كحازنو بزي كحازنو مخانوم يعني زفلت نجم بلاك حقوس زغل حدا بركينا حمدو مزري امبر كلتا بركينا حمدو مزري ايكون نجم بلاك نمانم دلاي فتحي حقوس ايكون زي منقد زي مالك حجي حدا كلاتنا لب خنعبلنا زغبانا نصاوات ابتخوينا بزح كهليو نصوصاب زيكونه كن متحسساب يزلينا ين مين ناي مبال مدرخ مفتار يزلينا منياتو بكل وجن جيغا خنبر خليو بتيكا بتيغن تيزنبره كوميلاند حدا قلتنا عدنا كتونا كل كن حمر كعوز زغور حدا اب حدا سلاز مصي كل واقع خفيليو اتو واقع زغفله كن مالت اتحطو منالبات قالك بقس كله حديتو انا خري كله كلومي انا جنبار كدغف كله مس كل حتى يندابلك زخي نيره بقى وعلى مهياتو تكايدا جلوبال مجمريا زنبره كابتن مريحنا زنبره جيغاتا زنبره كل جيزون زارم نيره ابتو جلوبال كندي جيغانو كندي نفعات كم زلو ولاش ما تندقوسكو على هيله صعدا اندابلك زارم نيره بغصال يفلت ግን ኣብቲ መሪሕነት ዝነበረ ኣካይዳ መሰረቱን ኣብ ቨርቹዋል ግሎባል ህግደት በቀሊሉ ፔኔትሬት ገይሩ ኣትዩ ከፍርሰና ዝዕድም እዩ ዝዝዋይ ኣሜሪካ ኮን ካናዳ ዲሰንትራላይዝድ ምሕደራ ዝመረፅና ኣነ ዲሰንትራላይዝድ ስለዝኣምነሉ ነቲ ግሎባል ኣይድግፎን ከም ምሕደራ እውን ማለት እየ ስለዚ ነቲ ዝኸይድ ነበረ ከይዲ እቲ ግንባር ዝምስረት ዝነበረ ናብ በቃ ናብ ጉባኤ ክእትወና እዩ መራሕትና ክንመርፅ ክገብረና እዩ ዝብል ተስፋታትን ሃቐነን ስለ ዝነበረ ኢና ንድግፎ ነርና
ኣብ ጉዕዞ ዓመት ዝመመላእታ ግን እንደ ሓተትና ከይድና ሕቶና እንድሕር ዘይምለስ ኮይኑ ኣነ ስጋዕ ዝኣኽለካ ኸይድ ካብዚ ኣኽለካ ተመለስ ዝፈልጥ ስጋዕ ዝኣምነሉን ስጋዕ ዝኣኽለኒ ንኸይድ ኣብዚ ኣኽለሉ ግን ደው ብል ሕቶይ እንድሕር ዘይተመሊሱ ናብ ህዝቢ የቕርቦ ንምንታይ ሓይትካ ተባሂሉ እንድሕር ቅንፀላ ኣነዋሪ ፀርፍታት እናካልአን መፅኡ መን እዮም እዚኣቶም ባዕለይ ዘፍለጥክዎም ባዕለይ ዘምፃኽዎም መን እዮም እዚኣቶም ድሕሪት ባይታ ቀብሮም መን እዮም እዚኦም ስለዚ እዞም ዳዕሮና ዝበሃሉ እዞም ናይ መቐመጫን ብልዕትን ዘይኮኑ ሲ ሓቀኛታት ክብሪ ዘለዎም ዳዕሮና ኣለዉ ሎም መዓንቲ ኩላትኩምን ክትዓስልዎምን ክሰምዕዎምን ክተታብዕዎምን ደለኩም ሰዓት 3 ኒውዮርክ ወይ ከዓ ሰዓት 9 በርሊን እንታይ ማለት እዩ ኣተባብዕዎ ምክንያቱ ዝተነፀሉ እዮም ካብ እዞም ትሪኦም ዘለኹም ሕቶ መምስ ሓተቱ ካብዚኣቶም ዝተነፀሉ እዮም በቃ ንግንባር ተዘይደገፍካ ዝበሃል ነገር የለን ግንባር ክድግፎ ግዴታ ኣይኮነ ክድግፎ ትኽእል ዘይክድግፎ ትኽእል መሰልካ ስለዘይደገፍካ እግደፍ ክትበሃል ጥሪ 2 ክትበሃል ጥሪ 3 ክትበሃል ኣብ ግዚኡ ነዚ እውን ደጉሞ ነርና ኢና ጌጋ እዩ ዘይቀልዓለም እዚ ከይዲ እዚ ከፅድፈና ወይ ከዓ ክምጣሓና እምበር ሓድነት ከምፃልና ወይ ፀላኢና ክንስዕር ኣይገብርን እዩ ኩሉ ሰብ ልቢ ክብል እዩ ዝግባእ እንታይ ተመቃቂልካ ዳ ቅድሚ ሕጅስ ነይሩ እንዲ ኣብ ዓዲ 20 ወውድቡ ሒዙ ኮኮኩጆት ሒዙ ቃለስ ነይሩ ግን ዋላ ሓንቲ ክዕውት ኣይከኣለን እታ እንኮ ሚስጥር ዓወት ሓድነት እያ ብርገና ሓመድ ቐሪኣትና ነዚኣ እንድሕር ደኣኒ ዘይጌርና ያ ሕጂ እውን መመንገድኻ ሒዝካ ተዕውቶ ዓወት የለን ነዞም ስቀይካ ንኺ ጥራይ ዝብሉ ሒዝና እንተ ኣቲና ከዓ በቃ ካብ ህግደፍ ዋላ ሓንቲ ቅንጣብ ዝሕሹን የብሎም በቃ ኣናዘር ህግደፍ ኣሊኻስ ኣናዘር ህግደፍ እዚ ረጅም ቸንጅ ዝብል ጥራይ ብእዝኑ ወጢትካ ዘይኮነ እንታይ ዓይነት ረጅም ቸንጅ የድልየና ኣገዳሲ እዩ ኣብ ልዕሊ ደርጊ እውን ረጅም ቸንጅ ተኻይዱ ካብ ደርጊ ዝኸፈ ስርዓት ህግደፍ ግን መፅኡ ንሕና ረጅም ቸንጅ ጥራይ ኮነ ዘድልየና ንረጅም ቸንጅ ጥራይ ኮነ ንቃለስ ዘለና ቢዮን ረጅም ቸንጅ ቢዮን ሕጋዊ ዲሞክራሲያዊ ትካላዊ ኣሰራርሓ ህዝባዊ ዝኾነ ምርጫ ህዝቢ ዘይመረፆ መራሕየይ ምባል ኩልኩል እዩ መሰረቱ እዚ ናይ ኣምልኾት እዩ ናይ ድንቁርና እዩ ካብዚ ንውፃእ መራሒ እንድሕር ደኣ መራሕየይ ክትብሎ ኮይንካ ብህዝቢ ዝተመረፀ እስኻ ድምፅኻ ዝሃብካሉ ክኸውን ኣለዎ ምረፆ ይትምረፆ ናይ ብዝሒ ኣብዝሓ ምርጫ ዘለዎ መራሒ መራሒ እዩ ኩሉ ግዜ ዋላ እስኻ ዝመረፅካዮ ኣይኹን ካልኦት ዝበዝሑ እንተመሪፆሞ ትቕበሎ እዚ ዲሞክራሲያዊ ሕጊ እዩ ፀገም ኮይንና ዘሎ እዚ እዩ ገሊኣቶም ካብቲ ህግደፍ ቦታ ኣደም በፍትሒ ምህላዎም እምበር እቲ ኣምልኾት እቲ ፅላለ እቲ ገለ በቃ ልክዕ ካብቶም ደገፍቲ ህግደፍ ዘይፍለ ኣካይዳ ዝኸዱ ኣሕዋት ኣለውና ነዚኦም ሎም እንተዘይስዒርናዮም ፅባሕ ንጎውን ምእላዮም 30 ዓመት ኮስ ዘለና ኢኹም ዝናይ ሻዕብያ ክንዲ ወሲድና ዘሎ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ሕቶ ሓቲትካ ኢሉ ከምዚ ዓይነት ቅንፀላታት ክገብሩ ዝፍትኑ ኣይኮነን እዚኦም ስኢልካ ናይ መቐመጫ ባዕለይ ዘላለኽዎም ዋላ እውን ኣብቲ ዝለዓለ ኣለና ዝብሉ ሰባት ሕቶ ክምልሱ ዘይክእሉ ተኮይኖም ሎም እንተዘይተጓሒፎም ፅባሕ ንጎውን ዓና መከራና ከብልዑና እዩ ስለዚ ሎሚ ንሕና መራሕቲ ንገብሮም ሎሚ ንሕና ቅድሚት ነምፅኦም ሕቶ ህዝቢ ክምልሱ ዝኽእሉ ጥራይ እዩ ካብ ሕቶ ህዝቢ ዝሃድም ዋዕዋዕ እንዳተባሃለ ሕቶ ክምልስ ዘይክእል ኣፈታታሓ ሽግር ዘይክእል መራሒ ክኸውን ኣይክእልን ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ኣብ ከምዚ ዓይነት ህሞት እዩ እምበር መራሒ በጢሱ ክወፅእ ዘለዎ ዓቕሙ ክርእየካ ዘለዎ እዚ ክገብር ዘይክእል መራሒ ክኸውን ኣይክእል ክብክበና ዘይክእል ከሰማዕና ዘይክእል መድረኽ ገይሩ ይህን ምን ክባለና ዘይክእል መራሒ ክኸውን ኣይክእል ገና መራሕቲ ይሰራሕናና ኣለና እዩ ዝብላ ሕቶ ብፍላይ ሕቶ ንዘለዎ ሰብ ኢዳዝ ማተር ሕማቕ ሕቶ የለን ጌጋ መልስ እምበር በቃ ሕቶ ክንምልስ ዘይንኽእል ተኮይና በቃ መራሕቲ የፈጠርና መራሕቲ የብልና ማለት ስለዚ ንዓና ዘድልየና እንታይ እዩ ሓድነት እዩ ሓቀኛ ብርገና ሓመዱ ክምለስ ክኽእል ኣሎ ነዚ መድረኽ ክንፈጥር ኣለና ንዓና ዝኸውን ሕቶና ዝምልሱ መራሕቲ እውን ከነለልን ክንሰርሕን ክንፈጥርን ኣለና ኣነ ብሕግን ስርዓትን ክምራሕ እምበር ብውልቀ ሰባት ክምራሕ እውን ኣይቀርም ቃልሲ ስለዚ ቃልስና እውን ንስልጣን ዘይኮነ ቃልስና ንለውጥን ንዲሞክራሲ ንቀዋማዊ ንትካል እዩ ቢዮንድስ ግን ስኢካ ካብዚ ናይ ደገፍቲ ግደፍ ዘይሒሹ ስኢካ ከምዞም ደገፍቲ ግደፍ ንኺ ጥራይ እንዳበሉ ከምዚ ክከላኸሉ ጥራይ ዝመፁ ከምዛ በዓል ጓል መንገሻ ገለ ዓይነት መንከሽከሽ ከምዚኣቶም ካብ ሕጂ እንተዘይስዒርናዮም ፅባሕ ንግሆ ሓደጋ እዮም ካብዞም ደገፍቲ ግደፍ ዘይሒሹ ሓደጋ እዩ ኣነ እዚ ክብ ዝደሊ ሎም ዓንቲ ግን ሰዓት 9 በርሊን ታይም እዞም ዳዕሮና ዝበሃሉ ኣብ ኤክስ ጥዕና ዘለዎም ሪስፔክት ዘለዎም ሰባት ምስኣቶም መደብ ክልወና እዩ ኩላትኩም ከምዚ ኣብዚኣ ዘለኹም ኣብኡ ክሪአኩም ይደሊ ከተባብዕዎም ሕቶ እንተለውን ክትሓቱ ምስኣቶም እውን እንታይ እቲ ፀገም ካብኣቶም መፈላለዩ እውን ክትፈልጡ ኣብኡ ዕድመኩም ኣለኹ በዚ ኣጋጣሚ ሰዓት 3 ኒውዮርክ ወይ ሰዓት 9 በርሊን ማለት ቴንክ ዩ ጎሄድ ወደ ክፍላ ብቕተታ እያ ኣለዎ ዶም ተዛረቡስ እንታይ እዮም ዳ ከይዶም ዳ ኩሎም ዳ ውርድ ዝብል ዘለዎ ዓዲ ደሓን እንድያ
أفلا عركة سلام ما خلنا مرحبا تزارب اسكي تليكم تزاربوا تزاربنا هنا لحن الشغلة خلينا نسألت أنا نيراتني نشتي حطوا لهن الشيء حتتي يا تحت تغلي أخي سلام ما خلنا سألت أنا قاعد حنت أكا قاعد أخم زيلو ترد أكا سب سلمتاي تجاجي هاي تقولوني ها سلمتاي كفت جيجا خازي تأرم كاترح خاتم جيجا خات أرم كا زخول الشجر حجون كافتنا يقدم زنبرة صرفن وردتن زسعول كازلو نري أن سمعنا لنا هم يهان كل يوم حدا نخلط زيك ونس تبعهم كومي بهرياتهم كومي إحنا قدمنا زي لنا يوم تقال سنة كم زمودا وإلى 5 بزح من نمبر كومي بهرياتهم معناته حمتن قالن يوم تصريفو ما بزا ميديا زغانا هاينو جن حجة أنا نايزوم تبلوم زلها حجون أبدعرونا تبلوم زلها سي ندقفهم تبلا الله تصبو مدقف بتعمل تصبو نقري مخنياتو قال سخان قدميت خيطو خينو إلا حابير كاتا دقاقف كاتا زي كوينو بينها تفاناج الكا ولا حانتو تبوصحو بالكا نقن حجي نزيوم نقزا رسومسي امنت سلازلك كادي حجي بعلخا زوم قديمهم مصيوم زنبرو زوم كلهم حجي صرفو خازواردو خازلوكو بعلخا زلال خايمي حجي خماد زيوم سي انتاي امين كاخا حجي اني دغفوم كلنا زلخا سلطنه تاي امنت ناتكاس انتاي حقن حقاونتن زلوم كوينم يوم ترديهم كمي اخا حجون ندغفوم زلخا قدم كون ندغفوم يلكا بجكا خساره ولا حنت خال زمصيلن كل قالسي أي زبلة قالسي راح بايتا وديو حجون سابسكات أتو خلهم يتقبروا خبرات حوات حجون سنازي أمسي انتاي آمينا إنا خند قفوم إنا حقن حقاونا تنحيزوم يبقى حجي زخود زلو سلطانس كبزي أغرتي أبرها اللينا سلامي لك يا أخي thank you مرحبا سلامنا أخي كمال لكم الجمرة thank you well I mean you know أنا usually ناي إكس فان أيكون بزح زكاة لهم سمعهم لا يكون بعضهم تهرموا مخانهم جني يفلدي هذا حالة تجيزون ناي زوم أنا بايدو زوم ناي مغمج عن بلادن زوم سيكا كاميكازا زورز الله قلا سيلز حجو عدك أنا استيو نبرة حجوم زلأخو زياتهم أنا يفوتهم من يعني رخب الخال ماشي ودابيهم ترنافيهم قلا أما تأجهم أما ثارتهم من يفوتهم تلك بقى أنا مجاچا خون وفي بزهاوني أتابع يوم بزبل زتابعهم سواديم دحرو عدي مونون نيرو أو خاصنا مقبار سنسرع زلون وزلو قويتاي بيته امزلو ودري حجي تي اغرن كوفرنس بينو مالتي سرحهم كيل كاله تي لازقون كا كله مالتي امسولنت قال حجي ازوم حدث تنچلو نعاي بزبل مسرت نتي جنبار سلازي دغفنا ابو حساب سلازلنا إذن كان أنزبلي مالتي وال بزين كان نيو وال كنسمعوا مالنا منو دقاف كنوم تقينا وكنسقوم تقينا أكايدهم رئينا مالتي مسكيزي بايزوي بزح حساب كتعلم سلازر أخو أنا سب ماني تسقمني يمدي أمنو مني خبل هيك لني سمعوا ما يزبز الله حتى تلكم من حتى توب والكم زخ جا يخدرون كلهم كا ترموا منياتو على حركة جنتايم زقبر قعدنا كان محجسي كم زي تابعهم نيرو هو ودحاو بي ابزي فلتكو اوان نزغونه سب كتابع عزدل سلاذ تابع خيم حدا سب جيغام سرعخا قطو كتب لي كان كتنقف يبل كان مالجي حجي زربا زغن قدفو علنا امزي تنفرت الى حساب اتابعي امو ولا خغاغو هلخا كنقف يبلن غدا ذا عينتو نو نسي كونه حجي انا اي محل له مني كنا نرايوم بوحدسي بزياتهم زتنصلون بزياتهم زتهارومن بزياتهم بزح نجارات وصعا بصحنا زبلون يوم زياده مصيهم انا كحتم يا ابتي نعي نوريهم لي زلو رايت ما فاليهم ولا غاشاغرون كقربان كم صوم يدلي كاو تفكيسنا سميعك مدغاف سميعك مقوام حساب كما صبغيو انبري انا زدغفكو زطلمني قصيره يودوني كاب يوتيوب شانلات جمير كازا تابعكون رجلي اتنسي بشمبرجن حمد عبيلنا يلو نحرنا بشمم زغيروا له لهاجرات كل تسلسل يتوات هلوا زيان نبرجن حمد نيكوستا هاجرا زيان نيكوستا هاجرا اتابعنا عبيلنا يلو مسعبه خلهم نابشو منقيرا بيلهم سناتي مياريل له مالتي كم زعنت متلالون علي هذا زي بل حجي اتابع هايوم قال زغيروا خمنا فحيتو بزحات يوم سلازي انا امنت ابسب دارغا يبلين كبل خل بقى ابتكال اب حقي ابستاتناتي امنتنا كون زغبا اب تحتوخن مبلاس حتر نبال كن نرايوم يخبلكم احتراب بيل نرايوم اكايدوم رينا
እንዳሕር ጽቡቕ ነገር ኣለዎም ነታብዖም ጌጋት ኣለዎም ከዓ ነርሞም ነቕፎም እንታይ ፀገም ኣሎ ይኽብለ ክደሊ شرح أنا اللي سلطنة زيادة بحطة تعتادي كانت حتى تكلنا تصبوعي ونياتو أنت أي تكايدو أم تصبوع غيرنا نحنا ممكن نسمع بحطة زيادة سون كزارب زي كونه حتى تقريب لهم كم اللي سون تفتون تصبوع نغري عني اللي بس ماني بلت أنا حد حانيا تصبوع زرابا يحب الكيا عاويتا اسك انت يا خاخون كتورد تديب زلها كونكشن دي ولا صاحب صراحة خازلها اسكنا بها لا صراحة بس الله قطم بقومي حفشان كنا له قانون كنا زاره ولا ولا كنا قلنا وخلنا حتى في ولا حد لما يكون مثلا خلنا خمسة حوالي تبرات جلس دمس قرب وصل دمس حفظ بالله حجوا أنا طبوا أرها بالك قرب بالله يا جد حنا له اجت مالي تجاربنا اللي قلنا أو خلنا خزانة تبرات بالك يا تفي بقى قلت صمني يوم بشن برجال محمد يعبيهم يقولكم غيرهم مثلا فوتو كلهم حزب قاقلتهم كلهم أنا صبح سامع لهم تجملك سلطنة دهانة الجم بسم تفت قال حد تراجع يا أخي دعان نيش دعان ودخ بلاي بالله مرعاني بعلق نبلاينا نزار ربنا صولا بتلك الجم بسم برجال محمد حنساب قوي جعلك زوم بسيم برجيدنا حمود يوتيوبات عبيهم زلوا سيمانية ميتهم سباد متان كفولت وامسي قلوت صومن دو يبلاك الله تفيه لا تفولتوا من دو متاكم مالتي عشان نتكاساي دلنيو انا دي فولتهم الله جانب غزا نفسي ابعد انجليزي اب جرمن سيمبلي هي مو مالتي زي تفولتون مالتي اوكي يا دخل اسكي اب كومنت صحف لك بعلاتهم فطوا من ده يا قال لها زمت بالنباخ اسكي قال لها زمو زمو من عبياده انا افتك من عبياده تزاربي اللي هاب بالله قال لها زمو حلفوا عنده تزيل اللي من البات بصراحة كيت الحلف لا قالوا طلوا على كل حجزات نعم زغنا زي ندوق ماما تايم دقام دال زد الامبرساد انا الصندال تاخوين تسبز انا دقول على هذا ويقويتا ودحقسنا وخاسك سلام ودغ فلاي then take the first left وين اللي خدو يا أطلع دهاغوس. أوكي إذا رحت اللي سلام عليكم. Thank you سلطان. أمزل كامتها. حتى كنا نبذل رأيته أبتي كاتي مزلا عسى وريته المحبتي وعرفه. يا. أنا زي أنا عندي عويدة وريد برا من عويدة تابجه برا مستبقى kami kada sebut عويدة خبر السلم تيواني راه ليش تما سامي بالي take exit 473C on the right to I-45 south زي كم زي زي أبو حمام تعرمت حزوا الناد حلوان كلسي انساس لي دورتو سعال حميم كابوكي هاي In 1 mile, take exit 274 on the right toward Dowdy Ferry Road. إذا قد حمرت ما بقى سنايتي نابزات حكم تتفتح نفتها حجي ببزلو ببنات مغنيات وحوح حسب سراوي توفيركا لا تزل حتى تعبت نفتها نجزيم نابات مثل هو وعلى حد يردن نتقال سينا محمد وشغل صغير بر نتقال سلاس حويك سلازي In 2.25 miles, take exit 476 on the right to Dowdy Ferry Road. نابتي تحت النت زلوا وبوتا تمليسو حتى أولاد حتى حزب المليسو داغمة سررع ناي برجع نحمل وغيره ناب سباعي ناب بوليتيكا سباعي تأتي تحدثنا نحوار وفرنا حوار كاسب كبرون نابود آخر تلمت اللومبر
بخمس كبر زلنا ناس كل استقيده كده كله ميلان حتى زلنا عبد فتحان Equal in 3/4 miles. Take exit 476 on the right to Downey Ferry Road. كل زكاتب اما قد لها خوف بالله سبت من كايا الله ودع عبيته وي بالله كيارو هو تاستايتي يا حل واسد راح راسي دور دا وجع كم جمر غير انا عقل غير يا بيت انا غير يا دقلنا وهاسك دقل اوكي انت هم داتم تولدا خف لكن كدلهم وجهاتهم ايتهم من نبانا لك عندنا فلتم من يعني كانوا عم يتبيت اللغه كزارو بكلنا مبتاه كزارو داني وصارة تضارب انا كنت شيشيلو يربشكم ثاني ودنا قال له قدمي خمس لنا ودنا قال دا ابي مسؤول دالي ابي ميلك الي لك لا ما كنا بشاتنا الى خوردكم انتم تاهم اوكي دحان انا سلطنه مجمريا خمي قنيها كميرلو هيوت تغهودو زلها مرغصي ناي بحق صبغ كابتوم سايلنت دينا ولا خالد ديناسي كوفيلنا نكاتاتل كازلنا نزقالسي نوندوني برجن حمدو عبدالله درجه حكايتي نهجدف علق تخوينكا اعزبل كايم سباي حجي بافلي قول عمل عاجيروم سديدوم قالس حمص زخدو زلو مرغصي علامه كلنا غن خاينا زلنا سابورتون غبرلنا نسلطني بگنزب گليبلكم اني አጎንኩም ዘለና ከነሪኦም ኣለና ኩላህና ምክንያቱ ሰልጠነ ሒስካዮም ዘለኻ ሰባት ወላ ሓንቲ ዝወፅሖ ነገር የብሎም ኩሎም ከከም ማጻጾም ዘጋቢልካዮም ካ ባይዘወይ ብጣዕሚ ኢና ተሓጒስና ንሓድር ግንባር ሕጂ ተኸሊሱ ናብ ጉባኤ ኣትዩ ሱባኤ ወሲዱ ከምዛ ጾምኒ እንታይ ገለኦም ዝብሉ ኣቦታትና ከም በሓድሽ ሱባኤ ኣትዩ ጉባኤ ኣትዩ ሓደስቲ መራሕቲ እንተዘይተመሪፁ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ይኹን ኣብ ገለ ኣብ ኩሉ ርኢና ኢና እኻ ቅድም ካብ ጥንቲ ጥቅምቲ ትሒዙ እንድሕር ዳ ውድባት ተፈላለየን ተዓሪቐና ይፈልጣን እየ እዛ ግንባር ከዓኒ ኣብ 4-5 ክትምቀል ከም ብሩህ መጽሓፍ ክትከውን እያ ማለት እዩ ሶ ብሩህ መጽሓፍ ተተንኪፍካሎም ዳ ውሕውሕ ዝብሉ ኮይኑ እምበር ባይዘወይ ብጣዕሚ ክዕረዩ ዘይኽእሉሉ መገዲ ኣብ ዘይክእሉሉ ደረጃ እዮም በፂሖም ዘለዉ ንዓና ዝመስል ምሳና ይኺድ ንዓና ዘይመስል ከዓ ካብቲ ሓዲድ ወይ ከዓ ካብቲ መስመር ክወፅእ ኣለዎ እዮም ዝብሉ ዘለዉ ንሕና ግንባር ክምስረት ከሎ ለይትን ቀትርን ብኩሉ መልክዕ ዋላ ብገንዘብና ዲ ዋላ ብንዋትና ዲ ብኩሉ ነገር ኣብዚ ማስሚዳ ኮፊልና ሓዲርና ኢና ትኺልና እዮም ከነፍርሶ ተደልና ንሕና ኢና ነፍርሶ ስለዚ ተቀዳሞት ኣሕዋትና ሓሰብቱ ውሑዳት እዮም ኩሉ ሸዓብ ሓደ ሃገር ሓሳቡ ውሑድ እዩ ቶም ውሑዳት ሕቶ ኣለና ክብሉ ከሎ ክንሰምዕ ይነርና ንሕና ቶም ብዙሓት ገለ ብስምዒት ገለ ብርድኢት ገለ ከዓ ገሪፍኒ ዝኸይድ ስለ ዝነበረ ጥራሕ ይትበርገና ሓመድ እምበር ካብ መጀመሪኡ ቁንዓ ኣይኮነን ግን ንሕና ህርፋን ናይ ቃልሲ ስለ ዘለና ንዓድና ክንምለስ ስለ ዝደለና እንተዘይኮይኑ ካልእ ኩሉ ነገሮም ርኢናዮም ኢና ወላ ሓንቲ ዘምፅኦ ነገር የለን ኣዲስ ኣበባ ኸይድካ ሽረ ተሰኪንካ እንተዘይኮይኑ ኣነ እዚኣ ገርና ኣለና ምስ መንግስቲ ኢትዮጵያ ከምዚ ዓይነት ውዕል ፈፂምና ኣለና ዝበሃል ኣይሰማዕናን ኣብ ኣሜሪካ ኸይደን ከዓ ተሳኢሎም ድዮም ዝመፁ ዘሎ ዋላ ይደኖ ኣነ ዝፈልጦ ነገር የለን ንርኢ ስእሊ ዘረባ ዘይብሉ ዲ ዋላ ኣብ መገዲ ክሓልፉ ከለዉ ድዮም ንሰኣል ኢሎሞም ይገርመካ እዩ ሶ ክፈልጥ ኣለዎ እዚ ህዝቢ እዚ ዝበሃል ዘሎ መሸቀጢ እዩ ብከተማኻ ጌርካ ብወከልትኻ ጌርካ ገለመለ ዝበሃል እዚ መሸቀጢ እዩ ተንኮል እዩ ስለዚ እቲ ክዝረብ ዘይግብኦ ፖለቲካ ንፈልጥ ኢና ንሰምዕ ኢና ኩሉ ነገር ንርዳእ ሰባት ኢና እቲ ክዝረብ ዘይግብኦ ክዝረብ የብሉን እቲ ክዝረብ ዘሎ ህዝቢ ክፈልጦ ዘለዎ ግን ክፍለጥ ክኽእል ኣለዎ ሰብኡት ኮይኖም ስለምንታይ ወፅኦም ክምልሱ ዘይክእሉ ሕጂ ክንደይ ወርሒ ወሲዱ ኣሎ ስለዚ ክምልሱ ይደለይን ንሕና እንተተዓርዮም ፅቡቕ እንተዘይተዓርዮም እውን ከነዕርያ ክንፍትን ኢና እንተዘይተዓርያ ግን ከነፍርሳ ኢና ኣነ ንፅርቲ እያ ዘረባይ ሶ ሕጂ ንሕና እንታይ ኢና ዘለና ሓደ ሰልጠነ ክትፈልጦ ዘለካ BRF ዝበሃል ግንባር እዛ ሽማ ሃበኒ ሜዳ ምስ መስረቱ ንዓኻ ክሃርሙኻ እዮም ተበጊሶም ምክንያቱ ዓቕሚ ይብሎምን ኣብ ሰናዋሒ ግዜ እውን ክገድፍዋ ክኽእሉ እዮም ነዛ ሒዝካያ ዘለካ ተካይዳ ዘለካ ቃልሲ ወይ ነዞም ህግደፍ ይኹን ዋላ ነዞም ሰረቕቱ መረብ ወረጦ ጌርካ ትውርጦም ዘለካ ሰባት ካብ መጀመርያ በዓል መጨጨ ክመፁ ከለዉ መከላኸሊ ነፍሲ ተጠቂሙ ፈርጂ ዝብል ወረቀት ዝብል ዝነበረ መከላኸሊ ነዚኣ ንክትመፅእ ስለ ዝፈለጠ እዩ ከምዚኣ ክገብሩ ስለ ዝደለዩ እዮም
بايزوي تردينا يمينا كابو نبلح كابو نلعل نزارب كل نجر زردنا من اسياتن زردنا سوقتني ناس الذي سلطنه انا بتاعو براود يبقى اخا كاي سمع اخو دقي سي حضرني نوق هتسي اخا بقى كم بتخسين يسمعك صح لا كان بس تصلوا تنكي اني لا احنا سياسي نفعل تصبغ انت تبيلك او دايو جوجا او جوجا عركي كحتى ليه او دايو نو او دايو ملحن حتى سلز اوكي او دايو يلا هرا على غادي خا زي اللي خا بس نبر على غا بالله غزغا اوكي سلازي بقى نحنا نسلطن مسو غورن خمزلنا سب انا حدا ነገር አሎ ኤርትራውያን ጌጋታት ሰብ ጸሪፍካ መልሲ ጌጋ ኮይኑ አይፈልጥኒ ግብረ መልስም ሃብ ጌጋ ኮይኑ ይፈልጥኒ አነ እንድሕር ተጋጌ ማስሚዳ ሃሊ ካብ ሽሕ ቃላት ክልተ ቃላት ክነጥራን ይኽእል አነ ነዚያን ዘይኮንካ ከሙዳቅ ክንጽጽብ ንሕና እቲ ዝግበር ዘሎ ስራሕ ኣብቲ ሚድያ እንታይ ዓይነት አበርኩቶ ይገብራሉ ሰልጠነ ክንርኢ ኣለና አነ ናይ ሰልጠነ ባይዞ ወይ ጌጋታት ከም ሰብ ይህልወይ انا ግን ካብ ዝሪኦ በቃ انا مسلطነ ሰማዕ ሰብየ ዋላ ገዛና ሲ ሞጽ መትከል ሞጽ ሱቆሉ ከይሰምዓኩም ዝባሃሉ በሰዓት አታና ዓበጃ ሰብአውነት ግበርዋ ዘይብላ ዚያ ሰልት ባዛናትካ ወላ ደርፍና ያቀረው እንዴትካ አረያ መንታ አንተ ዚያኩ ሐቢባ ኩብሪባ ትዝብል ዘሎ ወይ ወሞ አቤ ጋር ነበር መስከር አቤ ረቁሞ ጎጄ ስጋ ጎጆ انا መትከል ማለት ሲ ጎጆ ሪያካሲ መትከል ይደለና انا ስቅል ሰቀል ወላ ባነራ ሰቀል علامه يدلني ጎጆ حساب موني حساب تحت تغلها متكل سل زي ما هلاو ግን ولا حد كنبدار وسلدلنا اينا زرباب زحكو تنحبا مسوات እኮ تخفل اللي خاكو لانتي ايت توصل خاكو نغرات تخاسلطنا دحنا تيك توك نفلطينا ترداني نغرات فوتو نغرات منبر سئلها ولا تزيد خاسي وتو عينت بناي هاغراو تخونكا وي بتناي برغن حمت خونكا زخونه سئلتات تتولعيها ام جوجو حد جوجو عارف حد مسكل حسابي ودك بليز ما صحيح ما قاعد يتزاربه ولا حدا زبل بالكان لا ودي قولي اي سمعكم منبر ودي له كاينرو مساتنا انت تقال لنا تقوجت يا خبك وي كنقد فلكا نسيخات صقم ولا انا كم دقيقه سمعني قدف واسالي بالكانقل يتبلن 5 دقيقه سمعني صافي انا يتبلوا يتبلوا سوس كبر مساي بروقرا كيتبل افكحس كم تعلم يدخل كان فلكا تزارب كبير كا تزارب مسكوجو سنه سرعات كبر كم انت وي تزارب كاي هزارب لك ويس حتى تمخلو مسوم تزارب مساي تزارب اوكي حميد مقبر وخلاتكم متكل صبو انت زاريوك ابي حاجه تنبر متكل كميتو ذا متكل لها قوجس انتي سلازول خاطو وخذلها نو انا زاربك اللهم تاي زارب حساب يلن با انا زاربك اللهم تاي زارب منا كاستنكي ويلو زورد عبي تخونكا حساب تخونكا اوكي مو مساعد زارب انا زاربك ابي حاجه تنبر تانكي ولا يزورد مستزارب كاس كتباس تحسب كنك تسنف جوجو بليز نود خبلات تقدر دولة مديرية صبو انا ولا عندي تزاربكم جوجو انا بس حسابي زبزر نعم برازر مساعد زارب كويلك اوكي نحن حتى دني ماني ابي حاجه تنبر مو برازر انا بلجم ينبر اوكي برجاد محمد ضها هو ودو بحبتم برجاد محمد ناي بلجم هو اوكي نو حدا كومنتس زيكم صحف سلصنح يعني ኮመንት ዳ አመንታይ ወላ ሱሙመት ከላይ ኮነን ስኩብሉ ካኹሉ እንደመ ና ጸገም የለን ስለዚህ ታንኪ ወቀን የለይ ስለተዛረብኩ ሰልጠነ ቀጽል ጥራይ አነ መትከል ዕላማ ዘሎ ሰብ ይደሊ ዕላማ ይኻዘ ገድሰኩም ስለ ገድሰኩም ገለ ገድሰኩም ኣብ ዝኾነ ገዛአትዮም ስለዚህ ዛረብ ሕማቅ ቃል ይኹን ንበርገን ሓሞድ ዝሃርን ክሳብ ዘይገበርኩ ዝኾነ ሰብ ይፈልጠኒ ስእልኻ ዘይገበርካ ዝብለኒ ግን ዑጭ ኢሎዮሜ ሎሚ ይገብር ጽባሕ አይገብር ዑጭ تاي تمصيوكم يليبي اي قبرني خاني قال صحبو اسواتون يدليو يمي انا عند زمصكا قبر قعقع قسرت كنا نسخم كالي انا نفطكم كالي غزا نعم وصلنا اخي انت تزارب ودي تاي جوجو برغنا حمودينا اخي نحنا نفلتك انا متكلكاكو وا تزارب ودي مش مستزارب بس كدفرنا وعندك خدفري وا قبيح وا برورو تبل زمصكا تقبر تزارب الف قده جوجو እሺ ያ ግን ስነ ስርዓት ገብርሎም الكاميرا واحد محراي نابها
نحن لا نسيبكو تردهان ود فراج نحن تي انصارنا ولا كم زي ولا هذا ما استقال تدري بدنا نقول نحن سبعون كونكاس نايبرغن حمد ولا ناي هاغرا وخين زخونه يكون سي ولا كم حاتي تيوكو حساب موني ليش لا مسلكم شب حسابي يخرج له هجي حمزه او دخل زي حالتها حتى خل تقلا سايدها او ابي اكمزي ماني ما راح اخون كتبت خلها صقم زلو يكون ግን ስለ ዘይገበርና ኢልና ግድና ይኮነ ሰብ ስለ ከገብር እኮ ሐሳቤ ዘገድስ እንደገና ውድብ ውድበን አብት ቦታው ሰልጠነ ስእሊ በልና ይሁን ንሕና ከምዛ ወደ ክፍላይ ቀድሚንስ አነ ሚዝ ገብራ መስል ነው ወደ ክፍላይ ተረዳሃኒ ሰሩ ወደ ክፍላይ በዚ መዘበልኩ ሚዝ ገብራ መስል ነስራሕ ሰሎ ኢለይሲ እንታይ አቤኻ ውድ በርገና ሓሙድ ከመይ ሓታ ሓስበ እኮ ካሊ ኮይ ኮንኩን ንስኑ ሕዋ ስእሊ ዶ ዳገሎት ይልዋ أنا سألي بلنا حساوز دلي نعاقات تفكر نستغزار بعد الله كنا بفكان غزار بكان زخون يكون ممسنا نسينا نزلنا جن كاوز حل زربا خزار بيقول نسد ولا أنت بلنا يوم نفس اللي تزاربنا نقول تزاربنا دلنا يوم كزارو بيقول اليوم اوكي ودنا قادس ودنا قانا واسك أراي إيش وإذا ولا حن قصينا أنت خلنا تبغيت يزلك ولا جريت يزلك أريد أبسلطنا يزلنا يزلطنة حفشاوي هزرنا بالك أرش وإذا وصلنا سلام وقعد همزها انتهى هلو مالت تي أبزي جزء برزلو سلطنة كم دي تقلاساي سلطنة نافقد فخيل اللو وكيدو زبها الله جي زيتنا شعبية بحرياتي كابتنا شعبية من قد تداوتها طلائها صلوا له مخداني مالتي هجي كابتنا شعبية من قد نكيد يبلنا هنياتو شعبيان قالوا سوزلنا شعبيا أراوي سلوزونه إيه ስለዚህ نحن خاف شعبيان خنحيش إنا نقال زلنا عدنا شعبيا فريسو نحن خاف نحنصا إنا نقال زلنا ስለዚህ هيجي سلطنا أبز زغورو زلو قالسي ولا دا أبز تفلالي ነገራት ፍልልይ حلينا انبر እዚ هيجي ዝብሎ ዘሎ ነገራት ብዙሕ حقታት አለው ብዙሕ ጽቡቕ ነገራት ይዛሉ ዘሎ ብዙኣትና ተኣሲሮም ወደው ላይ ተወጥተህ ለኻ ያጥፋን ለንዳሽሙ አረ ቴሌፎን ድወለካ ዘለሆይን أنا يتدولن يدولن لا تفهم يبلن أوكي هجي سلطنة بتقدنا تأثيرهم كفتح اللوم سلزي بله نمنتاي تزارب مسترا ودب كم تنايت رأينا كم تناي شعبي أجركم كامي كازر ناولكم سبات تنفرارو حلكم إزي جاي سلزي بله سلطنة خوك بقى سلطنة مزرعة هجي أبقى سنة أرارم كزي تخيل أنت لا أخونك كم تناي شعبي أنا هنقبل مسترا ودب جيركا وشعبي هذا هم جيرن عدت هو تير ترى فاتهم بصوت كلهم زت فوقكم بتهم سيرا ودجري ስለዚህ ንሻዕብያ ከይንደግም ከም ሻዕብያ ከይንኸውን ኢና ክንቃለስ ዘለና ማለት ስለዚህ ብዙሕ ጌጋታት ስለዝተዛረበ ንሰልጠነ ምፅላ ማለት ቁናዕ ኣይኮነን እቶም ኣብቲ ቅድሚ ዘለው ግንባር ዝበሃሉ ግንባር መስሪቶም ዘለው ሰባት ከዓ ብጣዕሚ ሕማቃት ሰባት እዮም ናይ ዓቕሚ ጉዳይ ክኾን ይኽእል እዩ እምበር ዝኾነ ኣብ ቃልሲ ጌጋታት ከጋጥም ከሎ መፂኻ ክትእርሞ እዩ ዝግባእ ግን ዓቕሚ ክህሉ ኣለዎ እዚ ሰልጠነ ዝዛረቦ ዘሎ ቻሌንጅ ዝገብሮም ዘሎ መፂኦም ልክዕ ከምዚ ሕጂ ሰልጠነ ኣብ ቲክቶክ መፂኡ ዝዛረቦ ዘሎ ኣብ ሜድያ ዝዛረቦ ዘሎ ንሳቶም ከዓ ትብዓት እንተዝህልዎም ሓቅነት እንተዝህልዎም መፂኦም ክዛረቡ ቻሌንጅ ክገብሩ ምኽኣሉ ማለት እዩ ስለዚ ሰልጠነ ቅድሚ ሕጂ እውን ኣብ ናትካ ሜድያ መፂና ነርና ኣነ እውን ተመሳሳሊ ከምዚ ሕጂ ንስኻ ትቃወሞ ዘለካ ተቃውሞ ነርኒ ካብ ነዊሕ ዓመታት ማለት እዩ ፈልጦ ኢኻ ማለት እዩ ዛስፋ ሕጂ ንስኻ እውን ኣብዚ ግዜ እዚ ንዓኻ ኣጋጢሙካ ከምቲ ንዓና ዘጋጠመና ንዓኻ እውን ኣጋጢሙካ ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም በቲ ናይ ሻዕብያ መንገዲ እዮም ዝኸዱ ዘለው እዚኣቶም ተቆሪፆም ክጓሓፉ ክኽእሉ ኣለዎም ማለት እዩ ኣብ ሻዕብያ ንሓይሽ ኣ እምበር ንሻዕብያ ንክንመስል ኣይኮንና ንቃለስ ዘለና ክብለካ ይደሊ ብዝተረፈ ናብቶም ነቶም ካልእ ማለት ርእቶታት ንባሓልኩም ተንኪዩ تنكي ودنقا بالهازم وعنت بوصي خيجا تملس كلها اسك ان ميت غيرك تزاربي ايوه وصيت اني حنيري اي مركب سينيا كما يوعلكم زعما حواتي اني ابزي خمسيتات تاب تيك توك تزاري بيفلطني ግን ይከታተል بفلاي كا تفتاوي كبت حدا زبالو نعو كيراخو نقوهن مشاتن وعلا يفلطني بناتو زربا زدقس دقاس وسترني ابرسي خا بزح غزي خماني
ኮመንት ጽሒፈሉ ነይረ ኣነ ካብ ተዓዘብክዎ ድሕር ኮይኑ ኣሕዋተይ ንተፈኖ ዘዝባ ተፈታዊ ጸላእቲ ክምዕብሉ ከለዉ ካብ መጀመርያ ኤርያ 2-3 ወርሒ ግዜ ተዓዚበዮ ነይረ ሓደ ነገር ክኸውን እዩ ይብል ነይረ እዚ ጉዳይ እዚ ምምፅኡስ ኣይገረመንን ምክንያቱ ሓደ ብሓደ ንሱ እንዳቃልዖም ንሶም እንዳወፁ ንሱ እንዳቃልዖም ምክንያቱ እቲ ዝሓቶ ዘሎ ሕቶ ናይ ህዝቢ ምእንቲ ከይምልሽዎ ኢሎም እዮም ንተፈኖ ዝባን ሰልጠነ እዚ ኩሉ ዝገብሩ ዘለዉ ቢኮዝ ክምልስዎ ኣይኽእልን እዮም እቲ ሕቶታት ዘቕረበሎም ካብዘን ኩለን ግዜ ዝሓተተን ኣነ ካብ ሰምዐን ሓንቲ መዓልቲ ሕቶ መሊሶም ኣይፈልጡን ሓንቲ መዓልቲ ኣብ ሜድያ ወፂኦም ኣይፈልጡን እዮም እዞም ሰባት እዚኣቶም ምክንያቱ የብሎምን መልሲ ክላስ መልሲ የብሎምን ከጠፋፍኡ ክሕተትኦም ብገንዘብ ክሕተትኦም ብሃገር ክሕተትኦም ብቃልሲ እዝን ኩሉ ዚታትን ክምልስዎ ስለዘይክእሉ ሕጂ ናብ ርእስኻ መፅኦም ሰልጠነ እዚ ግን ኩሉ ግዜ ተቃላሳይ እንዳበደሀ እዩ ዝኸይድ ብድሆ እዩ ዝንዓኻ ዋላ ሓደ ፀገም የለን ሓደ ካ ኣይኮንካ ንስኻ ንዓኻ ጥራሕ ኣይኮነን ከምኡ ገይሮም ንኩላትና እንዲኦም ንሕና ህዝቢ ከዓ ክንስዕሮም ኢና ነቲ ሓቂ ንደሊ ነቲ ሓቂ ክትነግስ እሞ እዚ ዘሎ ኣብ ዓድና ጉሒላ ክጠፍኣልና እሞ መሬትናን ደቅናን ክንርኢ ኢና ንደሊ ስለዚ ሲ በጃኹም ተቃለሱ ብሓቂ ንቃለስ ሓቂ ትውፃእ ከም ሓቂ ከም ተፈታዊ ኩሉ ነገር ስስ ወዲ ዓደይ ወዲ ሓፍተይ ወዲ ዘመደይ ከይበልና ንሓቂ ከመይ ጌርና ዳ ክነምፅኣ ኢና እንድሕሪ ሓቂ ፅዒርና ከመይ ጌርና ዳ እንድሕር ደይተራዳዲእና ክትመፅኣ ተዓዲ ሕጂ ጥራሕ እሞ ረኣይዎ እዚ 2-3 ወርሒ እዚ ኣብ ንዓኺ ንዓኻ ክንብል ክንደይ ግዜ ሓሊፉ ወርቂ ግዜ ክንደይ ክንጥቀመሉ ንኽእል ግዜታት ሓሊፉ ከም እንታይ እያ ክትኸውን ዘላ ዝዓለም እንታይ እያ ትኸውን ዘላ ይርዳእኒ ንኣነ ስለዚ ሓንሳእ ነዚ ሜድያ ክትርኢ ከለካ ኡፍ ደይምርኣዩ ኸማን ምክንያቱ ብዙሕ ተስፋ ትቆርፅ ቀሪበ እንዳበልካስ ይቆርፁኻ ሕጂ ከዓ ከምቲ ምዕባለ ከምቲ ገጅፍ መፂዎ ዝነበረ ብርጌድና ሓመዱ ጠጠው ስቶፕ ገይሩ ሕጂ ስቶፕ ገይሩ ምክንያቱ ክኸይድ ኣይደልይዎን እዮም ቢኮዝ ሓደ ነገራት ዘይመልእዎ ነገር ኣሎ ኩሉ ግዜ ከማ እያ ስለዚ ተፈታዊ ሓወይ በጃኻ ቀፅሎ በርትዕ ፈንጥዞም ከምቲ ንስኻ ቃላትካ ትፈንጥዞም በጃኻ ኣስማዓዮም ኩላኽና ድሕሪኻ ኣለና ደለይቲ ሓቂ ክብል ጥራሕ የደልየ ኣይተሓዝለይ ይዕኒየለይ ቻው Thank you ክብርቲ ሓፍቲ ወይ ከዓ ኣደ የመስግነኪ ኣጆኹ ደሓን መፅቲ ሓድነት ብርጌድና ሓመዱ ኣብ ሓደ ክመፅ እዩ ከምዚ ዝተፈላለናዮ ክንተኻኸቡና ዓንቲ ወይ ፍሽ ትንክፍ ኣቢልዋ ነይሩ በቃ መድረኽ ክፍጠር ዘለዎ እቲ ምፍልላይ ንገለ ክጥዕሞ ምኽእል እዩ ነቲ ናይ ብሓቂ ለውጢ ዝደሊ ሰብ ግን ኣይጥዕሞን ኮፍ ኩጀትካ ሒዝካ ህግደፍ ተረሲዑ ኣብ ዕድህትካ ክኸውን ማለት እዩ መድረኽ ከመይ ይፍጠር ኣሎ ምናልባት ከም ርእስቲ ጌርካ እውን ዛዕባታት ክግበረሉ ዘለዎ እዩ ብሓንቲ ቢስካ ዝነበረ መንእሰይ ሕጂ ኣብ ሕድሕዱ ነዚ ዝደገፍካ ነዚ ዘይደገፍካ ይርዳን እቲ ግንባር ምስቲ ናይ ኣመፃፅኣ ግሎባል ኣብኡ ዝነበረ ዲስትራክሽን ይርዳእና እዩ ሕቶ ናይቶም ውክልና ህዝቢ የብሎምን ትካላዊ ኮን ሕጋዊ ኮን ዝብል ነበሩን ቅቡል እቲ ሕቶቲ ምስ ኩሉ ሕቶና እንዳበልና ንጓዓዝ ነርና ሕቶ እንደዚ ተመሊሱ ግን ደውካ ክትብል ዘለካ ንሕና ስርዓተ ሕጊ ቀዋማዊ ንሕና ዲክታተር ክንተክል ኣይኮና ንቃለስ ዘለና ስለዚ ሎሚ ደው በልካዮ ደው ዘይብል ሰብ በቃ ስድሪ ከይከደ ሎሚ ካ ደው ክትብሎ ዘለካ ካልእ ዝበሃል የለን እቲ ህዝብኻ ንፁር ብንፁር ሚድያ ዝኣክል ሒዘ ጌጋ ሓበሬታ ጌጋ ስእሊ ንህዝቢ ክህብ ኣይደልን እዚ እኳ ዋላ ምሳኣቶም እንዳሃለኹ ባይደወይ ኣብ ናተይ መደባት ኩሉ ስለተዛረብ ኩሉ በቃ ዓመት ምሉእ ከይደ ዋላ ምሳይ እንዳወፁ ከለዉ ኣብቲ ላይ እዚ ጎስጉሶ ኣለኹ ብሎ ከለዉ ነው ፅባሕ ንጎ ምሳኻትኩም ኮይነ ብዛዕባ እዚ ክሕተት ኣይደልን ኣበይ ኣቱ ዘይፈልጦ ኣካውንታቢሊቲ እንዳበልክኹም ንሕዳኒ ብስቕታ ሕለፍ ኣሎ ኣይጎስጉሰሉኒ ደው ኣቢለ ነዊሕ ግዜ ዝሕቶ እዚ ስለዚ ምናልባት ሕጂ ወለሳደ ናብ ቃልዕ ወይ ናብ ሚድያ ዝወፀሉ ምክንያት
مش كل حتى شيء زيادة عمت كقصل سلا زي دلوقي سيمبلي مالتي لازم كعريو نجارات تراين تايو كله تي تقلاساي منفسو كان ناي هلخن ناي هقدر ترجع ناي حد كان مخان وتيو كمي قرنا مدرة كارسي نتأثر كمي قرنا تي حد الناس نام نبرو نمرسو نابز وسدنا نتايو بزاتي بمرددا بملزع يخون الله يا أخوي لما ثانك يو قصة قايدا عرقو وهرتس هو ثلاثة عن توا سوري نويز كانسليشن زي ولا بلوتوث نيرا ثاني عن توا سي رب شكم أريتها أبزغنا كن قلي تسمع خون خالي نزي من حنتا نيرا زي بفلاي بعيني فلتكا وهاي تخطري خلا خاز حجز مت عرض من قبل عرض اوكي زي حجز زفتر زلو تمجمر خمسي مثل عينة لمنا عوشة وسزاري بني رجل إلى نيرنا أبو بعبو حميمو أبو عصر ما تنا تحلو كل شيء ودوس على الحميم ملك خندق تشمد بداية حجي تشمد بد كانتي أقداسي خندن حطون متفاز تفتره فلو تقاول ديستراكشن نعي بقول كفري أوي خمسي حسب لهم كلهم زين غاني ديستراكشن زين ناكال كي مرحنا تن كندن حطتات أبنص وكف معزوها سلطان أبنص وكف تن قدست عبيت حطتات نسان أبنص وكف زجبر خمسين ولو مدف كازو ولو نسان أندرلاين داتا جبران خدال لو تن نابزا حجي كم جمريا زعزا حجي نابز خمس كونكليت نابز حنزل لواتن عبيتي أربعة هنا حمشة هنا قال أعلن مسألة حتتات ناكمزي كم تنكب زبالكايا after mongo global جمارن سبهلولو distractions فترة عبيت حتتات which is حتى وكلنا وزح يعني ولا تشعو ولا كتماي قطعهم كارلون كتماي بس حتى زنبركو تم سبات حجي ناي بادي سلازولو صبح مثل خليل حرقنا موداتها بفلا بيت مغرب قومي مسبهله بيت مغرب بتوكل تهاجراتي قومي بالصبح توكل تهاجرات حتى الناس لازلهم زهنا أكل ندحر أقوليلو بقى ناب كتم أو وين أبسيط ريبورت قبره كتم أو investigate كيرا كسحبة دي كتب بلدي أنا تاي زم قبل عزلو مسريتنا زولو كن حرّي تمسريتنا زولو اسكت حني مسريتهم ما يحلو حججن بيت مغرب ندحر على خوينو واي نصم أكلتهم توكلت نايتي كاب بنابت مخري ناي هاجرهم وكلنا حيزونكم وصلهم أنت زي كوينو جن أمودا تا ناي ناي أمونغو تبيت مخرن مع غلاش ما قلنا زبحال ناي سلطان خستايك في التاريخ هاجوا في التاريخ وصح حاوي يومي بزحجي زي أبز ختمان حتى نبرنا حتى يفل أبز كتمان دالاس حتى زي كي تملس حتى ولا حتى نتعبته أبز حجي بتصحنا أزلنا بتصحنا سلازي نايزو كله حجي حق حيش أب كم زي أمريكا نو يثرن زولو ديد إن رود بتصح إذا مثل حجي أنت حتى تملسها زحوي أي مثلا نمتي تنكف زبل قايو مسرة عوزخانة نبملؤ أتيتي نابز distraction زي زبط صحي زملس حتى بب هاجرنا دحين بملؤ عالم الحياة زي كنا نتاو خون خالي بب هاجرنا جن بوليتيكا أو سمينار أتينا بملؤ أبزات أتيو حدا قرعي زخانة متعرّي نزخل أحوي بحدش منفس قالتو زي ما أزنه له خيدي أنت زي غيرنا إذا حاجة قرب أنت بمبعث أنت بقرأت علم لهم تبلزل أنا وحما خش تغيرات تطفأ له كوننا وتمك في الترس لزخل أنا نسانس عاري نبل سبب أمريكا وإذا ختمنا قال استجمر نقر قال له أيو ناب كل ختماتكم من دابل خيدو خاني نسعر له تا مدرخ ذاته جن ببز حقرنا سعرنا ناب حدا نخمت سعرتات نقبر يزبل أنا تنجيو عارف أخذنا نبدأ تنجيو فيش تبغى تحسابه نسأنا قن كمان كنتقد لازم قبلنا نقص على مالتي كم يجرو زبرجنا حمدو ناب حدا مدرخ مت ناب زته مت ناب أديس أبا زلوا كن ولا أبياسبورا مالتي زيادة أنكو مسمر عوضنا نزح حد الناس نازي أزبط تكا كسعرون كن قالوا سنترايز لنا هذا زي بلون
በቃ ህዝባዊ ዝኾነ ጉባኤ ዋዕላ የድልና እዩ ኣብ ሓደ ህንፃና ዝኽእል ማለት እዩ ዘዛ ሓተተ ምቕንፃል ግን ናይ ህግደት ስራሕ እዩ ሲምፕሊ ስለዚ ያ ስጋብ ሕጂ ዘሎ ግዝያዊ እዩ ከምዚ ኢሳያስ ግዝያዊ እንዳተባሃለ ስጋ ሕጂ 30 ገለ ዓመት ፀኒሑ ዘሎ ግዝያዊ እንዳበልና ነዊሕ ክንቐፅሎም ኣይግባአናኒ ትካላዊ ዝኾነ ውክልና ህዝቢ ዘለዎ ግቡእ ዝኾነ ሕጋዊ ዝኾነ ኣሰራርሓ ንኩሉ ክዕስል ዝኽእል መንገዲ ክንክተል እዩ ዝግባአና እቲ ዲሞክራሲያዊ መንገዲ ካብ ሕጂ መሰረቱ ኣብዚ ኢና ክንሕዞ ዝግባአና ኣብዚ አንተ ዘጌርና ፅባሕ ንጎ ባንክን ታንክን ዝሓዘ ዝኾነ ስርዓት ገባእቲ እዩ ኣፍሪቃ መኾይኑ ይረስዕ ስለዚ ዋጋ ክንከፍለሉ ዘለና ዝያዳ ፅባሕ ሎሚ ስለዚ እዚኣ ዋላ ብቐፃሊ እውን ከም መድረክ ከም ርእስ ፈጢርኩም ዛረብላ ትኽእሉ ኢኹም ኣጋይሽ እንዳምፃኹም ድዩ ካልእ ዲ ምናልባት ሎማ ሓንቲ ርእሲ ኣብዚ ናይዞም ሰብ መቐመጫ ዘተኮረ ስለ ዝኾነ እምበር እዛ ርእሲ እዚኣ ብቐፃሊ ክትላዓል ዘለዋ ዋላ ኣነ እውን ብቐፃሊ ክደጋግማ እየ ዝደሊ ምክንያቱ ሓድነት ቃልሲ ናብ ሓደ ክንበፅእ ባህገይ ማለት እዩ ቴንክ ዩ ፊሽ ثانك يو سلطان ابزي يخون ولا مدبات كانوا سويا دعا نزارب نرحم مني خما إلو كمان حليفو زغبر يلهم بزي قال عالم على سي كمان حليفو زغبر سلازي يلو نا تزارب كاسل زخنه يا نا ترى ادانا نا زارب ناخدنا حدا معلم بخنا بصحنا خلينا ثانك يو حتى كل جزء ترستع زي بلا اكاونتبيليتي تبلحته ناي كله نفسه اكاونت تغارساي كهونا له كل جزء مالته صاب تبلك تمصخ خلا ናብ ምጽርፍን ናብ ጸለመን ናብ ምንዋርን ናብ ካልእን ተኸይዶም ያ ሁሉ ግዜ ኩሉ ሰብ ኣዌር ክሆናል ማለት በቲ ሕቶና ዲስትራክት ዝገብር ዝመጽእ ከምዞም ሕጂ ዘይጠቕሙ ቆልዑ ዝሰዱ ገለ እዚ ዲስትራክሽን ምፍጣር እዩ እዚ ከዓ ዕላማ ምዃኑ ክንጽረሉን ክንደቕሓሉን ይግባአና ቴንክ ዩ ፊሽ ጎሄድ ወደ ብላ ፎር ሹር ዴፊኒትሊ ቴንክ ዩ ሱልጣን ወዶብላ ኣሕልፈንስ ክስራሕ ኣለኹ ንሽ ዕድራነ ፍቀት ኮይኑ ዞም ኣብ ብሪጋ ዘለኹ ود والله ود خفلاي ولا انا بصراحه اذا لو وحده تصبي على بزك قال تخوي صبونير تزاروبا اصرا بالك طوالي بزح تصبيها هذا اوريدكم بدا من اوريد وتا اذا ما يكون ملس بليز تزارب مسيلاسك اي تورد بابليس ادمينات وا سوايد ديبا اي تورد بعلي الله هو نو اوريد موكو سداد ودي واحد حدا صحف اوكي زغنا سلام كلكم انت يو زغنا تعرف كتير سمعوا لكم انا سمع الله واصل اوكي دكنا سمع له ما كدناش تزارب صح حبيبي هودا يا سوري لو لا اوريدو من صنيع مع فشاوي قرطاي سمع له هدي يا تسمع الله واصل اوكي مجمريا نقول سلام كما يوعلكم حافشاوي اب سرح سلا زلخ مهارنا بال كاب اسرائيلي مجمرتا حتى لاني تفتاوي قال انا انت اخي بزدلي اقدم قدمت حتى جن مجمريا سلطنه نسو يكون ميديو ابزي قالس زبركوتو وي زبركوتو زلو بقليل زغمت ايكودن زي كل سب زي كحدي مالتي حفشاو انا حتى ري زلخو جن حده سلطنه حتيت كازلخا حتى بنصر انتايو قال ኣብትንስኻ ዘለኻዮ ቦታ ተወከልቲ ግንባር የብልኩም እንዲዩና ኣብነት ብውልቅኻ እንድሕር ኮንካ ሓቲትካ ዘለኻ ትሕቶ እንታይ እዩ ብንጹር ክፍል ደልየ ኣለኹ ከም ካልኣይ ተወከልቲ ናይ ግንባር ኣለውካ ድዮም ኣብቲ ዘለኻዮ ቦታና ኣብነት ኣነ ኣብ እስራኤል ዝቕመጥ ናይ ዞባ እስራኤል ተወከልቲ ኣለውና ደስ ዝበለና ዓይነት ሕቶ ዝኽልክልና ሰብ የለን ብወከልትና ንሓትት ጠቕላላ ክምልስዎ ዘይክእሉ እንድሕር ኮይኖም እቶም ወከልቲ ከዓ እቶም ናይ ግንባር ዝበሃሉ መራሕቲ ብዙም ይመፁ أنا زي أزفلت سلازي أنتي سجاب كندزي نزخل هزبي عب ميديا واجواج زبلا زلوا نمنتي وكلت جيرخ حتى زي كل ولا استو وكلت مسحات يو تحط زي من لسلوا نعاي تردانن سلازي أبزن إذا حتى تكون كلت تحطه أبن تملس اللي تبغنيرو thank you كبرات خوات اوكي thank you مجمريا تفتاو توك شو كما حاجه كاتو يلا همول كسر
ميديا يو تكاليو مساعتهم زغوي زنبر يو مساعتهم زغبرو تمرحتي تلو نوركا مساعتهم زغبرو نور زغبر نوركو مساعتهم بايتا زوردكو سبي مساعتهم ابناتي ميديا غليصه كلتا غيزه اخيبا غيرلهم نيري لغا كم ميديا زتقومل زنورون دي ميديا زي سلازغونه استواص غنزبون ابزي ميديا زتزغونه اكاونتبل تخحتت مسل سلازلن زغي زنبره مساعتهم معروم سلازحتت حتى تون سلازغونكو كم ترى سبغير كان بختمها بقلت لنزلها انسو خم سلطنه اكتماي ودبي ابالي يا حتتي كم ميديا كم تكال كم تفتاو تشو تي جنبار زتقوملو ميديا تفتاو تشو صنيو ابو تواصي ገንዘብ በኃላፊነት ዝሕተተሉ ናተዩ مساعتهم دماني حبيره يغعز نيره مالتي بولقون اخيبا እንዳገበርና مالتي لسياتهم كو اوفيشال مراحت يكون temporarily غزياوين ولا حد زمرصوم يلا تردالا نعيم مراحته يوقعوا مراحته يكون ناتو يمرصكم اجي او حبر እንዳሃለና ካለና ግን ኣብዚ ዋጻ ዝነበረ እቲ አቀዲሙ ዝተጣፈአ አምንታይ ከም ዝተጣፈአ አፍሉጦ የብለኒ እዩ ናብነት ናብዝና ዱባይ ገለ ንኻት ዝነበረ ካብቶም ቀዲማ ኣነ ተሓሪየ ተመሪፀ ዝነበርኩ ሰበ ኦኬ ውን ኢለ ስጋዕ ፓስፖርት ይዛብኩ ሕተይ ስለ ዘይምለሰለ ዝነበረ ግን ናይ ነፃ ቲኬት ናይ ነፃ ሆቴል ለዝኾነ ይብለይ ኣነ ብገንዘብ እንክኸይ ዝኽእል ሶ ኣብኡ ምስኦም እንዳሃለዉ ከለኹ ዝሓቶ ዝነበርኩ ሕቶ ይተመለሰለይ ስጋዕ ኣብ መደብ ምሳይ እንዳወፁ ከለዉ وفي هون بركت واسقسلنا نيت ገንዘብ ዝዋጻ ኢሎም ቲ እንዳሽሙ ምሳቡኒ ኖ ኤዝ ብሎም ነረ ኖ አካውንታብሊቲ መጀመሪያ ከማኹም አፍሉጦ ክልዎን ሎ አበይ አቱ ለዚ ገንዘብ ክፈልጥ አለን አነ ማዕረ ህዝብ ኮይነ ይኮንኩን እንዳሽሙ ዝገብር ነረ ማዕረቶም እንቶም መራሕቲ ኮይነ አነ ዝቃለስ ምሶም ነረ ወይ ካል ሰርሕ ነረ ግን ማዕሮም አፍሉጦ ከም ዘይነበረኒ ክፈልጡ ይደልዮም that's why ዶዋ ቢለዮ ማዕሮም ከይሕተት ገንዘብ ህዝቢ ማሶም ኮይነ እንዳበልኩ ማዕሮም አፍሉጦ ከም ዘለን ሰብ ስለዚ መስሎ ወይ ምሶም ኮይነ ዘጥፎ ነገር ቅንጣብ ከም ዘየለ ወይ ወና በኩሉ ዝገብረ ምንቅስቃስ ካብ ገንዘብ ህዝቢ ተፈታዊ ንቲኬት ዲን ሆቴል ዲ ወሲዱ ከም ዘይፈልጥ ሰብ ክፈልጦ ይደልዮ ማለት እዩ ስለዚ ነፍሰይ ነፃ ክገብራለኒ ከም ሚድያ ከም ትካል ነቲ አቀዲም ዝተዋፀ ክሓትት ኣለኒ ማንዴት ኣለኒ ከማኻ ጌርካ ከም ውልቀ ሰብ ኣይትራኣየኒ ውልቀ ሰብ ኣኹን ካነ ትካል እዚ ግንባር ዝጥቀመሉ ዝነበረ ትካል ዝዋፃ ዝነበረ ኣብዚ ትካል እዚ ዝዋፃ ነይሩ ሶ ክሓትት ከም ትካል ንህዝቢ ከዓ ነቲ ተፈታዊ ተክሾው ተኸታታሊ ዘዋፅኦ ዝነበረ ሕሳብ ክነግረለኒ ሓቂ ክነግረለኒ አካውንታብሊቲ የለን ካብ ሕጂኒ ነው ስጋ አካውንታብሊቲ ዝረ ኣይተዋፁ ደዋብሉ ሰማዕተይ እኳ ተኸታተልተይ እኳ ከምዚ ትሪያ ፀናሕካ ኣዴና ወይ ታቀድማ ነረሓውና ከምዚ ኢሎም ዝከታተሉ ካለው ሙሉ መዓልቲ ሙሉ ለይቲ ህዝቢ ከዳናገር ከታልል ኣይደልን እየ ሕጂ ተሓትት ከለኻ ሓደ ግዜ ከም ታራ ሰብ ከማኻ ወይ ከም ካልእ ጌርካ እንተዘይራኻ ከም ሰልጠነ ጥራይ ዘይኮነስ ከም ትካል ከም ተፈታዊ እንተሪኢኻዮ ፅቡቅ እዩ ኣብቲ ጉዕዞውን ምስ ኣተመ ስጋ ኣዲስ ኣበባ ዝጓዓዝ ነይረ ኣብቲ ተሓታትነት እውን ማዕሮን ከም ዝሕተት ትፈልጥ እየ this is why ከዓ እንተቐፂለ ያ ኮሚላ ከም ዘለዎ እንተቐፂለ የስ ናብቲ ናይ መራሕትኻ ገለ ትብሎ ዘለኻ ግን እንድሕር መራሕቲ ኣለዉካ ኮይኖም ኣብ ቤት ምኽሪ መራሕትኻ ሕተት ስጋ ሕጂ ዝተገብረ ፀብፃብ የለ 3 ወርሒ ሙሉእ ፀብፃብ ዝበሃል ኣይተገብረን ተሓቲቶም 3 ወርሒ ሙሉእ ዘቕረብዎ ኖ ረሲትን እንታይ ዝበሃልን ስቴትመንት ንዝተባሃሉ ዝኸርቦ ይከኣሉ NDF ፍርሙለኩም ዝብል እውን ይመጽ ኣነ ዘለና ሓበሬታ ማለት እዩ ናን ዲስክሎዘር አግሪመንትስ which is ክኸውን ዘይነበሮ ናይ ህዝቢ ተልእኮ ዘለዎም ሰባት ከምኡ ይኸውን እዮም ሱልጣን ነሳ ምናልባት ኣብዚ ኣሜሪካ ነዘየለው ዘይክርድኦም ስለትኽእል ትግርኛ ጌርካ ፅቡቅ ጌርካ ተትገልፃ ናን ዲስክሎዘር አግሪመንት እንታይ ማለት እዩ በቃ እዛ ንዓኻትኩም ዝነገርናኩም ኣባና ናባኹም ጥራይ ህዝቢ ክፈልጦ ይብሉን እዩ በቃ ስተሩና ካልእ የብላ ንሕና ክንነግረኩም እንድሕዳ ኮይና እቲ ኦዲት ክንገብር እንድሕዳ ኮይና ናን ዲስክሎዘር አግሪመንትስ ክትፍርሙለኩም ማለት ከምዚ ንኣብነት ኣነን ፊሽን እንድሕዳ ዝኾነ ኣጋጢምና ኣነን ፊሽን እንድሕዳ በዲለዮ ካሕሳ ክህበቶ ኮይነ ንዓይ ከይትኸሰኒ ፈርም እዚኣ ክገብረልካ እየ በዚኣ ትሰማዕ እንድሕዳ ነጊርካ ከምዚ ኢልካ ገለ ተመሊሰ ክኸሰካ እየ እዞም ሰባት እዚኣቶም እንድሕዳ እዛ ፌርማ እዚኣ ፈሪሞም ምስኣቶም ትስምምዕ ብሓፂሩ ናን ዲስክሎዘር አግሪመንት NDA ትባል እንድሕር ፈሪሞማ በቃ ንህዝቡን ክነግሩሲ ኣይፍቀዶምን ማለት እዩ ሱቱር ክኸውን ሱተሩና ማለት ካልእ የብላ ስለዚ ኢኻ ስጋ ሕጂ 3 ወርሒ ሙሉእ ኦዲት ኣይተገብረን እንድሕዳ እስኻ ወኪል ኣለኒ እስራኤል ኣለኹ ትብል ኣለኻ ካብ ብስምዒት ብርድኢት ክንጓዓዝ ፅቡቅ እዩ ስለምንታይ ኢልካ ሕተት መራሕትኻ ናብቲ ቤት ምኽሪ ከይዶም ዘሎ ስለምንታይ 3 ወርሒ ሙሉእ
ስጋ ሕጂ ፀብፃብ ዘይተገብረካ ሕተት ኣነ ግን ኪኖ ብመራሕተይ ምሕታት ባዕለይ እውን ምስኦም ስለ ዝነበርኩ ከም ትካል ክሓትት መሰል ኣለኒ ምክንያቱ ኣብዚ ትካል እዚ ዝተዋፀየ ቀሊል ዘይኮነ ገንዘብ ስለ ዝነበረ ማለት እዩ እዚኣ ክብለካ ደሊ ቴንክ ዩ نوي تقاضيسكم أنا هم تن جزء يعني كزارب حسيبا نيره جن بحافشة ما خلت عمت بصوتنا لو إلنا نيرنا تعتو ما تقوين باتي تكون حتى خمت سترحيو زد الله زله برجال محمد وعقر جر قاعد تقول له باب وجانا وح ومسبله أنت عزم كرا خورن تايزغون يوم قال مستبعله زين دخلاتنا جنبار نديم يوم كرا خورنا جنبار يوم أجي ما بقرا خورم كنت زي تزارب دا مس كلبو خدا أنت يكون يوم نبل نيرنا كليبا من تاكم زخونون رينا يوم على تجي كلب خاوح قبل كان تجميرو قال يقلب خمزة طرطر جي قلب تغييرهم مالتي بحاتيرو قلب تغييرهم زي نغرات زي كاب نبور وصاي ان شاء الله ني بوليتيكا زي متن سنف زخونه زرباتات كزاربو سمعنا مالتي اجي قلب تطرحهم قيرهم زلو بحصر زبله سلطنه حجون قالسي يزعبي قالسنا كنع مسمر كملس كابتي والقاوي نجرات زوته هاجراوت حساسبا خنحزل نخل مجد فطر بقدم تختل نتي زخده كيدي غزيه هيبكا غلطو حجون تشفافنو خازلخا بملؤ كله تتفلطو بزعبا جنبار كله تفلطو بزعبا زوم حجي ما اكلاش ما قله خوينهم زلو اكلات كاب اكسبزت هزبي أردأ زوم حجي قال لي بما موحوح زبلو زلو أكلات صباح نقوون نتوم حجي زقلبوهم زلو خنقصوهم مخانم رق فلوت نكاري جزي يخدو وحي خل سلازي أبيو تترن بوينت نايتي برجيد محمدو خبتن كله تاينيرت مخنيات انتاينيرت مخنيات إذا مسافات زيهم كوف نبل نرادة قدينا نشجرنا نفتح قبال كله إيش كحن في فقول له أنتي نهرتي علامة كابو حليفهم أبي تبي أخيدهم زتاعت ولا ما بتعاتات أنتي نهرو زخلو زخد وزلو كيدي زخلو حطنا زخلو تقلاساي اندار أيون ناس يمحون كله أمام إذني هيبهم كخدو زمرتهم مبصعاتات انتي نيرو كتقلص لك لازم نسي حجون نسي هنا بتخكل نتي زنبره كيدي اردي هنا نابتي مسمر كنمولسو نخل قابو بزحلفون اب دبي كيدم زغبروا نغرات بقدم تختل انتهيو مخنياتو كابتن ماي دبي ገንዘብ ስለስተخلكله ይዝخሉ ዝዛረብ ዘሎ ይبحال الله ነዚ ጉዳይ እዚ بقلصي ክትዛረበሉ ክትክእል ኣለካ كما يجمجم نيرو زخول زلعال زنبره حتى قالست بتناصل يكونني ببيننا خدنا نعوته قالسي لنك بال كله جمجم نايزوم حجي اب يوتيوب بعلها زنقس كايوم بعلها ما راح تنخونون غون مشاتن زسرح كالهم اما وداتا زوصيت زي حيزوم مصيم زلو اكلات انتي نير تجمجم سلامتايهم دمصنا يزخلو تقالاساي كسمعو زي دليو تاينير تعلال سلامنتاي زبل حطو بقدم تختل عقربو كابي امصيوم بعال برخت نبرجن محمد بخمي يوم كوقات اصرو مريصو بخمي اب تكالاو زخونه كيدي كامنو فقدنياتات زيكونو نزو كله انك زي تفليتو مفتحون كتمص اشغار سلازخونه تنكي فلط كان كوفيلنا حتاتنت مدرخ تفتيرو حتاتن زلو منجدي
بزمرتنا يمن بزوكلنا يومن كنوكلوا نخل ما حبار قال سخنا كايد انت خوينا حجون ندحري تماليسكا مقمقام يدلي قال سمو كم لبوا مالك كم لبوا نازو قدايزي كتريو عليك دحر اجندا نخيرو زم وحوح زبلو زلو كمالو كراخور زنبرو لومي كليبهم زلو اكلات نعم زيكونكا جينات جنبار تما خلايش ما قل زبال اكل انتايتي هيدن اجندا زبل ابو تكور زغبره زرزرات كتقرب كتقل عليك مخنياتو ما خرت خايم نيرو منقد خابيك ساب زت فلطوخا ابي توبيا خنتاي اغاتيمو كمنتاي تبغيسو تمفللاي نزو كل نغرات بجلس انت تقمطه تمرات يخبل لي دالي ثانك يو